أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الرجل ينعي إلى أهل الميت بنفسه. بۇ بىر بابتۇر. كىشى، يەنى مەلۇم بىر كىشى، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، بىر كىشى مانا ئۆلۈم خەۋىرى بېرىدۇ. مەيىتنىڭكى ئەھلىگە، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى بالا-ۋاقىلىرى، يا تۇغقانلىرى، يا ئاغىنىلىرى، دوستلىرى دېگەن مۇشۇ كىشىگە شۇ ئادەم ياكى بولمايدۇ، شۇ ئۆلۈك ئادەمنىڭكى نەپسىنى، يەنى ئۆلۈك ئادەمنىڭكى نەپسى ئەمدى ئۆلۈپ كەتتى دەپ، شۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى نەپسىنى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى بالا-ۋاقىلىرى، تۇغقانلىرى، ئاغىنىلىرى مانا مۇشۇنىڭغا خەۋەر بەرسە، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى نائا يەنئا. نائا يەنئا. ياكى بولمايدۇ، يەنئى. نائا يەنئى. رەما يەرمىگە ئوخشاش. نەئيەن دەيدۇ بۇنى. نەئيەن دېگىنى، يەنى ئۆلۈشتىن بۇرۇن، يەنى ئۇ ئادەمنىڭكى خەۋىرىنىڭكى ئۆزىنى، مانا ئۇ كىشىلەرگە دېيىشنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى نەئي دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى ئەمدى بۇ ھېلىقى إلى أهل الميت. ئەھلى مەييىت دېگەن مەييىتنىڭكى ئەسلى ئەھلى كەلگەن ۋاقتىمىزدا بالا-ۋاقىلىرى دېگەن گەپچۇ بولىدۇ. لېكىن بۇ يەردىكى ئەھلى دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ھازىر دېگىنىمىزدەك، ئۇ ئادەمنىڭكى بالا-ۋاقىلىرى ۋە تۇغقانلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئاغىنىلىرى ۋە دوستلىرى دېگەنىدەك، مۇشۇنداق كىشىنىڭكى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ مەجازەن ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ يەردە ئەمدى بۇنداق ئىش بولامدۇ، مۇشۇ گەپنىمۇ دەمدۇ دېسە، چۈنكى شۇ جاھىلىيەت دەۋرىدە، يەنى ئىسلام دىن بارلىققا كېلىشىنىڭكى ئالدىدا، ئەرەب يېرىم ئارىلىدا بىر ئادەم ئۆلسە، ئۆلگەندىن كېيىن مۇشۇ ئادەم ۋاي ئۆلۈپ كەتتى دەپ ئالاھىدە ئادەم تۇتۇپ، ئالاھىدە ئادەم تۇتۇپ، قەبىلە-قەبىلىگە، ھەم بازار-بازار، مەھەللە-مەھەللىگە ئاشۇنداق ئەۋەتىدىغان ئاشۇنداق بىر ئىش باركەن. بۇ ئىشتا، ۋاي ئانداق ئادەم ئۆلۈپ كەتتى، ۋاي مانداق ئادەم ئۆلۈپ كەتتى، ئەمدى قانداق قىلامىز دەپ ئۇ ئادەمنى ناھايىتى كۆككە كۆتۈرۈپ، مانا شۇ ئادەم ئۆلۈپ كەتتى، ئەمدى ھېچقانداق ئىش قالمايدۇ، بۇنى قىلىدىغان ئادەم يوق دېگەنلىدەك ئۇنى بەك ماختاپ، مانا مۇشۇنداق ھەددىدىن زىيادە ئېشىپ كەتكەن بىر قىلىق باركەن. قىلىق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا، مانا ئىسلام دىنىمىز نېمە دەيدۇ؟ بۇنىڭغا قارىتا شۇڭا بۇ يەردە ئىمام بۇخارىي ما بابنى ئالاھىدە قويۇشى، بولمىسا ھەر قانداق بىر ئادەمنىڭكى تۇغقانلىرى، بىر ئادەمنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتسە، ئۇنىڭ تۇغقانلىرىغا ۋە ھاكازا دېيىشنىڭ ئۆزى دۇرۇس. لېكىن شۇ ۋاقىت ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭكى روھىغا زىت بولغان ئاشۇنداق بىر قىلىق بولغاندىكىن، ئۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئالاھىدە مۇراسىم ئۆتكۈزۈپ، ۋاي، مۇشۇنداق ئۆلۈپ كەتتى بۇ ئادەم دەپ پۈتۈن ئادەمنى يىغىپ ئەكىپ، ئانداقتى، مانداقتى دەپ ناخشا، ھېلىقى ھەر خىل ساز، بىنەزكىرەكلەرنى ئاشۇنداق قىلىپ، ئۇنىڭغا ھەر خىل ھېلىقى مۇراسىم، ھەر خىل قائىدە-يوسۇنلارنى چىقىرىش ئارقىلىق، مانا ئۇ ئادەمنى ئىلاھ دەرىجىگە كۆتۈرىدىغان مۇشۇنداق بىر ئادەت باركەن. مانا مۇشۇ ئادەتكە ئاساسەن، مانا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بەزى ھەدىسلەرنىڭكى ئۆزىدە بۇنداق ئىش قىلساڭلارچۇ بولمايدۇ دەپ ساھابىلەر رىۋايەت قىلغان بىر ھەدىسلەر بار. مانا مۇشۇنىڭ ئاساسى بۇ قانداق دېسە، بۇ يەردە ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ ما بابنى قويۇش ئارقىلىق، مانا مۇشۇنداق ئىش بولسا، يەنى شۇ ئادەمنىڭكى ئەھلى، بالا-ۋاقىلىرى، تۇغقانلىرىغا مانا ئۆلۈپ كەتتى دەپ خەۋەرلىك قىلسا بۇ بولىدۇ. بولىدۇ دېگىنى، ئۇ نېمە دېگەچتە بولىدۇ؟ يەنى بىر ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى تۇغقانلىرى، جامائەت ۋە ھاكازا قىلىشنىڭكى ئۆزى ئۈچ. بۇنىڭدا بىرسى جاھىلىيەت، كۇپۇر قىلىقلارنىڭكى قىلغىنىدەك، مانا ھازىرمۇ كۆرۈۋاتىمىز. ھازىرمۇ مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە چوڭ پادىشاھ دېگەنلىدەك بىر نەرسە ئادەمنى ئۆلسە، ئۇنىڭغا ئاتايىتى ئادەمنى قىچىرىپ، مۇراسىم قىلىپ، بۇنى ئىلاھ دەرىجىگە كۆتۈرۈپ، مانا مۇشۇنداق قىلىۋاتقان مۇراسىملارنىچۇ بىز نېمە قىلىۋاتىمىز، بۇنى كۆرۈۋاتىمىز. كۆرگەندىن كېيىن مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئۆلۈم خەۋىرىنى بۇنداق دېيىشنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەكرۇھ. پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا ھەدىسكە دېيىشكەن، بەزى ھەدىسكە دېگەن ئاساسەن. ئەمدى ئۇ ئۆلۈمنىڭكى ئۆزىدە، ئۇ ئۆلۈمنىڭ خەۋىرىنى بېرىشنىڭكى ئۆزىدە، مانا بۇ، ئۇنىڭدا ھارام ئىش باركەن. مەسىلەن، قانداق ئىش؟ يەنى ئۇ يەردە يىغلاپ، ئۇ يەردە ئادەمنى تۇتۇپ، ۋارقىراپ، جارقىراپ، ئاياللار بولۇپمۇ ئاياللارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ياقىنلىرىنى ۋارقىراپ ئۇرۇپ، ۋاي مېنىڭ تاغ، بۇ تاغتى. مېنىڭكى مانداقىمتى، مېنىڭكى قۇتقۇزغان بىر نىجاتلىق بىر يۇلتۇزۇمتى. ئانداقتى، مانداقتى دەپ ئاش ۋارقىراپ، جارقىراپ. مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ھارام. ئەمما ئۇنىڭكى نېمىسىدە، مانا ھازىر مانا ھەدىسى دېگەندەك، مانا ئۇ ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى بالىۋاقىلىرى، تۇغقانلىرى، جامائەتكە دېيىش ئارقىلىق بۇنىڭغا خەۋەر بېرىش. بۇنى مەلۇمچە ئېلان قىلىپ، چوق قىلىپ قويۇش. بۇنىڭدا ئېلان قىلىپ ھەم خەۋەر بېرىشتە، ئۇ ئادەملەر كېلىپ، ما ئادەمنىڭكى جىنازىگە قاتنىشىپ، مانا جىنازا نامىزىنى ئوقۇپ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدە ئەنە بار. جىنازا نامىزىغا جىق ئادەم قاتناشسا، ئۇنىڭكى ساۋابى مانا 40 ئادەم قاتنىشىپ دۇئا قىلسا، بۇنداق جەننەتكە كىرىدۇ دېگەندەك مۇنداق مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. مانا بۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇنداق قاتنىشىپ، دۇئا قىلىپ، مانا ناماز ئوقۇپ، ئۇنىڭ ھەققىدە ئىستىغپار ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلسا ھەم تەسەللى بېرىپ، ھەم نورمالدا ئۇنداق يىغلاپ، ئۇنداق نېمە قىلماي، بۇنداق قىلسا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ بۇ سۈننەت، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى. مانا مۇشۇ تۆۋەندە دېگەن ھەدىسكە شۇ ئاساسەن. بۇ ياخشى ئىش. مانا مۇشۇ شەكىلدىچۇ بولىدىغان گەپ. ئەمدى بۇ يەردە قاراپ تۇرۇپ، بۇ گەپ نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، مانا مۇشۇ گەپنىچۇ، مۇشۇ مەزمۇننى ئاساسچۇ قىلىدۇ ئەمدى. ئەمدى مانا ھازىر كۆرۈۋاتىمىز، مانا چېكىدىن ئېشىپ كەتكەن. مانا بۇنى ئىلاھلاشتۇرۇش، ئۇ زادى بولمىسا بولمايدىغان ئاشۇنداق ئىشلارنى مانا قىلدۇرۇش، ئۇنى رەسمىي بولمىغان، مانا ھەددىدىن زىيادە ئىسراپخورلۇق ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل مۇراسىم بار. ئىسلام دىنىمىزنىڭ روھىغا زىت ئىلاھلاشتۇرۇش، مانا خۇدالاشتۇرۇش دېگەنلىدەك ئاشۇنداق بىر خىل نېمە مۇراسىمى بار. پۈتۈن بۇ نېمە بۇ؟ ئۆلۈپ كەتتى، تۈگىدى. بىز ئۇنىڭغا قارىتا خەۋىرىنى ئېلىپ، شۇ ئارقىلىق بالىۋاقىلىرى ۋە ھاكازا تەسەللى بېرىپ، شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىكى زىيارەت قىلىپ، مانا ئۇ ئادەمنىڭكى مانا دەپنە قىلىش، يۇيۇش، ناماز ئوقۇش، دۇئا قىلىش، ئىستىغپار ئوقۇش، بۇ ئارقىلىق ئاندىكى بۇ ئادەمنىڭكى ئۇ دۇنيادىكى ئىشلىرىنى ياخشىلىق تەرىپىگە مانا ئاللادىن تىلەش دېگەن بۇ نېمە ئۇ؟ ياخشى ئىش. بۇنىچۇ قىلىشىمىزچۇ كېرەك ئەمدى. ئەمدى بۇ يەردە بىر كىشى دېگەننىڭ ئۆزى مەيلى كىشى قانداق كىشى بولسۇن، مەيلى ئەر بولامدۇ، ئايال بولامدۇ ئەمدى بۇ. ئەمدى ما ھەدىسنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قىلىدۇ. ئىمام بۇخارىي بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېمەككى، ئەر-رەجۇل دېيىشنىڭ ئۆزى بۇ يەردە ئام. پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ناجاشىنىڭكى ئۆلۈشىنىڭكى ئالدىدا خەۋەرنى بېرىپ، مۇشۇنداق ناماز ئوقۇپ، مۇشۇنداق قىلغان بولسىمۇ، بۇ يەردە نېمە بولغان بولىدۇ؟ ئام بولغان بولىدۇ. مەيلى ئەر، مەيلى ئايال، مەيلى چوڭ، كىچىك، مانا مۇشۇنداق ئادەم ئۆلۈپ كەتتى خەۋىرىنى بېرىش ئارقىلىق بۇنىڭ جامائەت كېلىپ، ئاندىن كېيىن ناماز ئوقۇپ، ئۇنىڭ تەسەللى بېرىپ، دۇئا قىلىپ، ئىستىغپار ئوقۇسا، بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دېگەنلىكى ئۈچۈن بۇ ئەر-رەجۇلچۇ دېدى. ئەمدى بۇ يەردە ئەر كىشى، يەنى كىشى، مانا ئۆلۈم خەۋىرى بېرىدۇ، ئۇ كىشى مەييىتنىڭكى ئەھلىگە. ئەمدى مەييىتنىڭكى ئەھلىگە نېمە ئۈچۈن ئۆلۈم خەۋىرى بېرىدۇ دېسە، يەنى مەييىتنىڭكى بالىۋاقىلىرى يا تۇغقانلىرى ئۇ يەردە يوق. يەنى ئۇ يەردە يوق بولغاندىن كېيىن، بىر ئادەمگە ئۆلۈپ كەتتى دەپ مۇنداق خەۋەر بېرىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئەمەس ئۇ؟ ئۇ ئادەم ئۈچۈن توغرا ئىشچۇ ئەمەس. چۈنكى ئۇ ئادەم نېمە بولىدىغان گەپ؟ خاپىلىق ئېلىپ كېلىدىغان گەپ. خاپا بولۇپ قالىدۇ، غەم قىلىدۇ. يەنى بىر مۆمىن مۇسۇلمانلارنىڭكى قەلبىگە بىر خۇشاللىق كىرگۈزۈشنىڭكى ئۆزى، ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى دېگەندەك، بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. بۇ بىر سەدىقە، بۇ بىر ساۋاب ئىش. ئەمما بىر مۆمىن مۇسۇلماننىڭكى كۆڭلىنى ئۇنى نېمە قىلىش؟ غەمگە سېلىش، ئۇنى بىئارام قىلىشنىڭكى ئۆزى بۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى مۆمىن مۇسۇلمانلار بىر-بىرسىگە نىسبەتەن، مۇسۇلمان مۇسۇلمان بىلەن، مۆمىن مۆمىن بىلەن بولغان ئارىلىقتا بىر-بىرسى قېرىنداش. قېرىنداش بولغاندىن كېيىن داۋاملىق ئۆز ئوتتۇرىسىدا بىر يەرگە كەلگەن ۋاقىت ئۆزىدە ئۆزىنىڭكى يەنە بىر قېرىندىشى بىلەن ئۆزىنىڭ ھەق ھوقۇقىچۇ ئۆتۈپ قالىدۇ. نېمىگە ئۇنى ھۆرمەتلەيدۇ، ئۇنى خۇشال قىلىدۇ، قىلالمىغان ئىشىنى شۇ بىر-بىرسى ياردەم قىلىدۇ. ھە، مۇشۇنداق قىلىدىغان ئىش. بۇ مۇشۇ جەھەتتە ئاندىكى مۇسۇلمان، مۇسۇلمان بىلەن قېرىنداش دېگەنلىك بۇ يەردىچۇ چىقىدىغان گەپ. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنداق ئۆلۈك ئادەمنى، ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ بالىۋاقىلىرى مۇشۇنداق خەۋەرنى قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ ھە، بولىدۇ. ئەمدى بۇ يەردە مۇشۇ بابنىڭكى تەركىبى توغرۇلۇق شارىھ ئۆلىمالىرىمىزنىڭكى بىر قانچە نېمىلىرى باركەن. ئەمدى بىز مۇشۇنداق مەنىنى يىغىش ئارقىلىق بۇنى توغرا بىر شەكىلدە تەرجىمىچۇ قىلدۇق ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئىسمائىل، دېدى ئىسمائىل، ئىسپانىيەدە بىزگە مالىك، مالىك بولسا ئىبن شىھابتىن، ئىبن شىھاب بولسا سەئىد ئىبن مۇسەييەبتىن. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن ئۆلۈمنىڭكى خەۋىرىنى بەردى ناجاشىغا. يەنى ناجاشىنى. ناجاشىنىڭكى ئۆلۈم خەۋىرىنى بەردى. بىر كۈندىكى ئۆلۈپ كەتتى ئۇ كۈندە ناجاشى. مانا ناجاشى، ناجاشى دېگەن كىم؟ ناجاشى دېگەن، مانا ھازىرقى بىز ئېفىئوپىيە دەيمىز، يەنى ھەبىشىستاننىڭكى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە قارا تەنلىكلەرنىڭكى پادىشاھى ئىكەن. شۇ پادىشاھ بولغان كىشىنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ناجاشى دەيدىكەن. مەسىلەن، ھازىر، مەسىلەن، بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، تۈرك ئىمپېراتورلۇقى پادىشاھى بولغان ئادەمنى نېمە دېدى؟ خاقان دەيدىغان ئىش بار. مەسىلەن، رومنىڭكى قەيسەر، مەسىلەن، ئىرانلىقلارنىڭكى پادىشاھى كىسرا دەيدىغان ئىشتاق نېمە بار؟ مانا ئىشچۇ بار. مانا ھازىر بۇ بەزى دۆلەتلەرنىڭكى پادىشاھلىقنىڭ ئۆزى بىر خىل ئىسىم بىلەن شۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ نەجاشى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئاتىلىدىغان بىر لەقەب. بۇنىڭكى ئەسلى، ئۇ پادىشاھنىڭ ئەسلى ئىسمى نېمە دېسە، ئەسھەم، يەنى سەھمە، ئەمسەھ دېگەنلىدەك ئاشۇنداق رىۋايەت باركەن. مانا شۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە، مانا بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە، ئىككى قاتار ئۇ ھىجرەت قىلغان، يەنى كىشىلەرنى شۇ ئەۋەتكەن. بۇنىڭغا قارىتا بىرىنچى قېتىمدا، ئىككىنچى قېتىمدا بولۇپ، شۇ چاغنىڭ ئۆزىدە جەپەر ئىبن ئەبى تالىپ ئۇنىڭغا شۇ مەسئۇلچۇ بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نەجاشى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، ھېلىقى نەجاشى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا جەپەر ئىبن ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مانا شۇ قۇرئاننى ئاڭلاپ، ئۇنى نېمە قىلىش ئارقىلىق بۇ يەردە شۇ مۇسۇلمانچۇ بولغان. مۇسۇلمان بولسىمۇ، لېكىن ئۇ بىر پادىشاھ بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇنى يوشۇرۇپچۇ تۇرغان. مانا يوشۇرۇپ تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاندىن كېيىن مۇسۇلمان دەپچۇ قوبۇل قىلىپ، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن بۇ نەجاشىنىڭكى ئۆزىگە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تارىخىي ھىجرىينىڭ 8-يىلى ئۇ يەردە مەكتۇپ يوللايدۇ. سەن مۇسۇلمان بول دېيىش، مۇسۇلمان بول دېگەن مەزمۇندا بىر مەكتۇپ، ئىسلام دىنىگە چاقىرىپ، شۇ چاغنىڭ ئۆزىدە، ھېلىقى مەككىنىڭكى مۇشرىكلىرى بىلەن كېلىشىم قىلغاندىن كېيىن رەسمىي پەتھى قىلىندى دەپ، پەتھى قىلمىسىمۇ پەتھى قىلىندى، يەنى ئېتىراپ قىلدى ئۇلار. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ھاكىمىيەت ئۆزىنىڭ قارشىسىدا بۇرۇن ئېتىراپ قىلمايتتى، ئۇ قاچقۇنتى، ئانداقتى، مانداقتى، بىزگە قارشى چىقتى دەيتتى. شۇ كېلىشىمنىڭكى ئۆزىدە بىر جوزىنىڭكى ئۈستىدە ئولتۇردى، ئىككى تەرەپ دېگەنلىكنىڭ ئۆزى، يەنى ئۇ ئۇنىمىغان، بىزگە قارشى چىقتى، ئۇ دېگەن قاچقۇن ئانداق دەپ، شۇنداق دېگەندىكى قارشى تەرەپتىكى ئادەمنىڭ ئۆزىنى ۋاي بولدى دەپ، ماسا جوزىنىڭ ئۈستىگە ئولتۇردى دېگەن ئېتىراپ قىلدى، سىلى ئۆزىگە ئوخشاش دېگەن گەپ. يەنى دېمەك، بۇ پەتھى دېگەن گەپ بولدى. شۇ قۇرئانى كەرىم بۇنى ئوپئوچۇق پەتھى نى نېمە قىلدۇق بىز؟ قىلدۇق دېگەنچۇ ئايەت شۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەتراپتىكى پادىشاھلارنىڭكى ھەممىسىگە دېگۈدەك نېمە قىلغان؟ مەكتۇپچۇ يوللىغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنىڭ ئۈچۈن يوللىغاندىن كېيىن ئۇ ئاندىن كېيىن قوپۇپلا ئالدىغا يۈگۈرۈپ كېلىپ، ئۇ خەتنى ئوقۇپ، كۆزىگە يىغلاپ، كۆزىگە سۈرتۈپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق قىلغان. ئەمدى شۇ ئادەمنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆلۈم خەۋىرىنى شۇ كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بېرىپتۇ. بۇ نېمە ئۇ؟ مۆجىزە. مانا ھازىر ئۆلۈپ كەتتى دەپ. مانا شۇنىڭ بىلەن چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇسەللاغا. ناماز ئوقۇيدىغان جايغا نېمە قىلدى؟ چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق گەپنى ئاڭلاپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى مەسچىت دەپ مەسچىتنىڭ سىرتىغا چىقىپتىكەن. مەسچىتنىڭ سىرتىغا چىققاندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن شۇ جىنازا نامىزىنىڭكى ئۆزىنى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە مەسچىتنىڭ ئىچىدە ئوقۇساقچۇ بولمايدۇ دەپچۇ قارايدۇ. ئۇنى مەسچىت سىرتىدا نېمە قىلىمىز ئۇندا ئوقۇيمىز دەيدۇ. بەزى ئالىملار ياق، نەدە بولسا ئوقۇساقچۇ بولىدۇ دېگەنچۇ كۆز قاراشچۇ بار. ئەمدى شۇ بىلەن سەپ تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەم بىلەن ۋە تەكبىر ئېيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت رەكەت، تۆت دانە نېمە قىلدى؟ تەكبىرچۇ ئېيتتى دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنىڭدا، ئەمدى بۇ يەردە نەجاشىنىڭكى ئۆلۈپ كەتكەننىڭ ئۆزى، ئۇ يەردە باشقا بىر مۇسۇلمان يوق. ھەم ئۇ پادىشاھ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى كاپىر بويىچە نېمە قىلىدۇ؟ بۇنىڭدا جەزمەن ئوقۇمىغانلىق نېمە ئۇ مەلۇم. ئۇنى جىنازا نامىزىنى شۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ مۇشتاقچۇ ئوقۇغان. ئانداق بولغاندىن كېيىن بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدىمۇ تۆۋەندە ھەم كېلىدۇ. ھازىرقى دەۋرىمىزنىڭ ئۆزىدە، مەسىلەن، ئالاقىمىز يوق قىلىۋەتتى، ھېچقانداق ئۇقمىدۇق، مۇشۇنداق چىڭ تۇتۇپ كەتتى دېگەندەك مۇشۇنداق ئىش بولغان بولسا، كۇپۇرنىڭكى دەۋرى، كۇپۇرنىڭكى بار يېرىنىڭكى ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز سىرتتا بولغان بولساق، ئۇنى ئوقۇمىغان بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ جىنازا نامىزىنىڭكى ئۆزىنى ئاڭلىغاندىن كېيىن مانا غايىب نامىزىنى ئوقۇساق نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ يەنە ئىختىلاپچۇ بار. ئىختىلاپ بولۇپ، بەزىلەرلىرى ئوقۇساق بولمايدۇ دەيدۇ بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكىدەك، چۈنكى ھازىرچۇ بولۇش كېرەك دەيدۇ. بەزىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئوقۇساقچۇ بولىدۇ. بىز دەيمىزكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ نەجاشى ئۆلگەن ۋاقتىمىزدا، مۇشۇنداق سەپ تۇتقان ۋاقتىمىزدا، مانا ئاللا تائالا شۇ جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى نېمە دېيىش ئارقىلىق، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئالدىغا مۇشۇنداق ئەكىپ بەرگەن دېگەن مەزمۇندا بىر رىۋايەتلەرچۇ بار. بۇنىڭغا ئاساسەن مۇشۇنداق قىلدى دەپ بۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا چۈشىنىمىز. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز يەنە بۇنىڭغىچۇ بولىدۇ دەيدۇ. بەزىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا يېڭى چاغدا تۆۋەندە ھەم كېلىدۇ، دەپنە قىلغان شۇ ۋاقىت ئۆزىدە. بەزىلەر 3 كۈنگىچە ئوقۇساق بولىدۇ. يەنە بىر قاتار ئوقۇماي نېمە قىلىپ قالغان بولسا. يەنە بىرسى بىر ئايغىچە، يەنە بىرسى مۇتلەقاچۇ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ مۇشتاقچۇ كۆزچۇ قارايدۇ. ئەمدى بۇ جىنازا نامىزىنىڭكى ئۆزىنى، يەنە بىرسى ئاندىن كېيىن تۆت دانە تەكبىر. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭكى ئۆزىدە تۆت دانە تەكبىرچۇ ئوقۇيمىز جىنازا نامىزىنىڭ ئۆزىدە. بەزىلەر ئۈچ رەكەت، نېمە، ئۈچ دانە تەكبىر ئوقۇيدۇ. بەزىلەر بەش، بەزىلەر يەتتە. مانا بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن قىلغان رىۋايەت بار. بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز، يەنى پىقھىي ئالىملارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى چۈشەنچىسى ۋە ئۆزى قايسى ھەدىس يەتكەن بولسا، شۇ سەھىھ دەپ قارىغان بولسا، ئۆزىگە نىسبەتەن بۇنىڭغا قارىتا ئاندىكى بەزىلەر يەتتە دانە تەكبىر ئوقۇيمىز، بەزىلەر بەش، بەزىلەر مانا تۆت، بەزىلەر ئۈچ، ئەڭ ئازى ئۈچ، ئەڭ يۇقىرىسى يەتتە دەپ، مانا مۇشۇنداق قارايدۇ. بىز ھەنىپىي مەزھەپتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىسكە ئاساسەن تۆت دانىچۇ تەكبىرچۇ ئوقۇيمىز دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەبدۇلۋارىس. دېدى ئەبدۇلۋارىس، ھەدىس بايان قىلىپ بىزگە ئەييۇب. ئەييۇب بولسا ھۇمەيد ئىبنى ھىلالدىن. بۇ ئادەم بولسا ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا ئالغان ئىدى، ئالدى بايراقنى زەيد. زەيد نېمە قىلدى؟ زەيد ئىبنى ھارىس نېمە قىلدى؟ بۇ بايراقنى ئالدى. ئالغاندىن كېيىن ئۇنىڭغا مۇسىبەتچۇ يېتىلدى، دېدى. ئەمدى بۇ ئۇرۇشنىڭ ئۆزى تارىخىي ھىجرىينىڭكى 8-يىلىمۇ ئەتراپىدا بولغان بىر ئۇرۇش. مانا بۇ ئۇرۇشنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام 3000 دانە ئەتراپىدا ساھابىلىنى مانا نېمە قىلىپ، مانا بۇنى تەشكىللەپ، شۇنىڭغا، ئۇنىڭغا قومانداننى زەيد ئىبنى ھارىسنى قىلىپچۇ ئەۋەتىدۇ. بۇ ئۇرۇشنىڭ ئۆزى، يەنى نېمە دەيدۇ ئۇنى؟ مۇتە ئۇرۇشى دەيدۇ. مۇتە دېگەن مەدىنەنىڭكى شىمال تەرىپىدىكى ھازىر بەلقا دېگەن يەردە شۇ يەردىچۇ ئۇرۇشچۇ بولىدۇ. ئۇرۇش بولغاندىن كېيىن ئۇنىڭكى قارشى تەرىپىدە بولغان مانا روم ئىمپېراتورلۇقى ئەسكەرلىرى بار، ناھايىتى كۈچلۈك. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئۇلار شۇ كەلگەندىكى شۇ ئۇرۇشۇپ بۇلار، ئۇ يەردە ئۇرۇشقاندىن كېيىن ئۇنىڭ قوماندانى ئالدىدا ماڭىدىغان گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئۇرۇشتىكى ئۆزىدە مانا زەيد ئىبنى ھارىس رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ شېھىت بولۇپ كېتىدۇ. بىرىنچى قېتىمدا. مانا مۇشۇنداق بولدى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈننىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ساھابىگە يەتكۈزىدۇ. يەتكۈزگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى تېلېفون يوق، ھازىر ئۇقۇپ تۇرىدىغان ياكى تېلېگراف چېكىدىغان بىر نەرسە شۇ، ھازىر شۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە يوق، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، 100 يىل ئالدىن ئۇنداق بولسىمۇ. مانا بۇ ئۇقتۇرغان ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بىر پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ مۆجىزىسى ئەمدى بۇ. مۆجىزىسى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق، مانا زەيد ئىبنى ھارىستەك ئادەملەرنىڭكى شېھىت بولۇپ كەتكەنلىكىنىڭ ئۆزىنى، مانا ئۆزىنىڭكى، مانا ئەھلى، شۇنىڭ ئىچىدە ئەھلى بار ئەمدى. بۇ يەردە ئەمدى ئەھلى دېگىنىمىز بىزنىڭكى ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ھازىرقى دېگىنىمىزدەك، مانا، بالىۋاقىلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ھەممىسى. شۇنىڭدەك ناجاشىنىڭكى بولمىسا مەدىنەدە بىر تۇغقىنى يوق. بۇ يەردە ئەھلى دەيدىغاندا. يەنى ئەھلى دېگەن گەپ شۇ، بۇ يەردىكى تۇغقىنىدىن باشقا، ئائىلە تاۋابىئاتىدىن باشقا، يەنى نېمە بولغان، پۈتۈن مۇسۇلمانلار بولغان بولىدۇ. پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭ نېمىسى بولىدۇ، مانا مەدىنەدە شۇ چاغ مۇسۇلمانلار ئۇنىڭ قېرىندىشى بولىدۇ. شۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق خەۋەرنى شۇ بەرگەن. بەرگەندىن كېيىن نېمە دەيدۇ ئىمام بۇخارىي، بەرسەكچۇ بولىدۇ دەيدۇ. مانىڭدىن ئەمدى زەيد ئىبن سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ئاشۇ يەردە نېمىسى بار؟ مانا بۇ، ئۇسامە ئىبن زەيد قاتارلىق ئاشۇ نېمىلەرچۇ بار. بۇ بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاندىن شۇنىڭ ئىچىدە شۇ بولغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىرلىكتە ياكى بارغاندۇ بارمىغاندۇ، بىللە، ئۇسامە ئىبن زەيد. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا زەيد ئىبن سابىتنىڭكى بۇ يەردە نېمىسىنى خەۋىرىنىچۇ بېرىدۇ. مۇشۇنداق مۇسىبەت بولدى دەپ، يەنى ئۆلۈم خەۋىرىنىچۇ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن مانا ئالدى. بۇ بايراقنىڭكى ئۆزىنى جەپەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئالدى. شۇ بىلەن جەپەر رازىياللاھۇ تائالا ئالغاندىن كېيىن، جەپەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇمۇ ئۆلۈپ كەتتى. مۇسىبەت بولدى. بۇنىڭ خەۋىرىنىچۇ بەردى يەنە. ئاندىن كېيىن ئالدى بۇ بايراقنىڭكى ئۆزىنى ئابدۇللا بىن راۋاھە رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ بايراقنىچۇ ئالدى. نېمە ئۈچۈن، نېمە قىلدى؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېڭىشتىن بۇرۇن مۇشۇنداق ۋەسىيەت قىلغانىكەن. ئەگەر بىر ئىش بولۇپ قالسا، مانا، ئۇ بايراقنىڭكى ئۆزىنى كىم ئالسۇن؟ ئەگەر بىر ئىش بولۇپ قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ بايراقنىڭ ئۆزىنى زەيد بىن سابىت باش قوماندان بولغاندىن كېيىن بۇنى ئالىدۇ. ئەگەر ئۇ ئۆلۈپ كەتكەن بولسا، ئاندىن كېيىن جەپەر ئىبن ئەبى تالىپ مانا بۇنى ئالسۇن. ئۇ ئۆلۈپ كەتكەن بولسا، ئابدۇللا ئىبن راۋاھە ئالسۇن دەيدۇ. چۈنكى ئىسلام دىنىمىزدا بايراق شۇ نېمە ئۇ؟ ئەينى زاماننىڭ ئۆزىدە شۇ يەردىكى شۇ ئەسكەرلەرنىڭكى ئىدېئولوگىيىسى ۋە نېمىسىنى ئۇنى نامايان قىلغان بولسا، ھەم شۇ بايراقنىڭكى تىك كۆتۈرۈپ ئاشۇ تۇرۇشلۇقى ئۆزى شۇ يەردىكى شۇ ھاكىمىيەتنىڭكى بار ئىكەنلىكىنى، شۇ قوشۇننىڭكى مەغلۇپ بولمىغانلىقىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ بايراق نېمە ئۇ؟ ناھايىتى مۇھىم. ئەمدى بۇ بايراقنىڭكى رەڭگىچۇ يوق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە بار قانداق بايراق بۇ؟ بۇ يەردە رىۋايەت يوق. ئەمما بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا، قارا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بايرىقىنىڭكى ئۆزى قارا ئىدى دېگەنلىدەك مۇشۇنداق رىۋايەتچۇ بار. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەسىلەن، ھاۋازىن، ئۇنىڭدىن باشقا پەتھى مەككە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر قەبىلىنىڭكى ئۆز ئالدىغا بىردىن بايرىقى بولۇشى ئارقىلىق، چۈنكى جىق ئادەم بولغاندىن كېيىن بىر-بىرسى ئارىلىشىپ كەتمىسۇن دەپ مۇشۇنى ئۈچۈن بەكەتكەن. بۇ يەردىكى ھەر قەبىلىنىڭكى ئۆزىگە لايىق بولغان رەڭگى، شەكلى ئوخشىمايدىغان، مانا مۇشۇنداق بىر نېمە بولغان، بايراقچۇ بولغان. بايراقچۇ بولغان. بايراق بولغان بولغاندىن كېيىن، مانا ھەر قەبىلە ئۆزىگە بايراققا قاراپ، ئاندىن كېيىن مەن بالانىڭ دەپ مۇنداق قاراپچۇ ئوقۇيدىغان گەپ. مانا مۇشۇنى باشقا ھەدىسلاردا بۇنىچۇ دېيىلگەن. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردىكى بايراقنىڭ قارا بولۇشى ياكى نېمە بولۇشى مۇھىم ئەمەس. يەنى قانداق بولسۇن، شۇ يەردىكى ئىنسانلار، شۇ مۇسۇلمان بولغان ئىنسانلار قارا بايراقنى رەڭگىنى ۋە ئۆزىنىڭكى نېمىسى بولغاندىن كېيىن، ئادەمنىڭ تەبىئىتىگە قارىتا ما رەڭنى پالانى كىشىلەر، پالانى يەرلىك، ئۇ ئىقلىمدا ياشىغان كىشىلەر ما رەڭنى ياخشى كۆرىدىغان، ئانى كۆرىدىغان ئىشى بار. مەسىلەن، بىزنىڭ رايونلىرىمىزدا رەڭلىك، ئوچۇق مۇنداق رەڭنى ياخشى كۆرىدۇ. بەزەنلەر سۇس مۇنداق، بەزى مىللەتلەر سۇسنى ياخشى كۆرىدۇ. بەزەنلەر ئاشۇ يەنە ھەر خىل، مەسىلەن، ئافرىقىلىقتەك مۇشۇنداق بىر رەڭلەرنى ياخشى كۆرىدىغان بىر ئادەت بار. بۇ ھەم ئىدېئولوگىيە مەسىلىسىگە ھەم قارىلىدۇ. بۇ يەنىكى، قىزىل بولسا ئانداق بولىدۇ، يېشىل بولسا مۇنداق بولىدۇ دېگەندەك ئۆزى تېپىپ ئالغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ بايراقنىڭكى ئۆزىنىڭكى قانداق بولۇشى بۇ يەردە مەلۇمچۇ ئەمەس. لېكىن بايراقچۇ تۇتقان. بايراقچۇ تۇتقان ھەم ئۇنىڭدىن باشقا ھەم ھەدىسى بار. شۇنىڭ بىلەن، دەپ مۇشتاقچۇ ئۈچىلى ساھابىنىڭ ئۆزى ئۆلۈپ كەتتى دەپ ئاندىن كېيىن دەيدۇ. بۇ ھېلىقى ئەنەس ئىبن مالىك. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى كۆزى مانا ياش تۆكۈدى دەيدۇ. ياش تۆكۈپ كەتتى دەيدۇ. دەپ ئاندىن كېيىن، ئالدى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ بايراقنى خالىد بىن ۋەلىد مانا ئەمىر بولماستىن، يەنى ئەمىر قىلىپ تەيىنلەنمەستىن، بۇ زاتنىڭ ئۈستىگە ئەمدى ئۈچىلىسى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇنىڭدىكى بۇ ئادەم ئۆز ئىختىيارى بىلەن ئالمىسا بولمايدۇ. چۈنكى ئا يەردىكى ئەسكەرلەرنىڭكى ئۇ يەردە شەۋكەت، ئۇلار جانلىق، روھلۇق تۇرۇشنىڭ ئۆزى مانا ئەتراپقا ئۇيۇشۇپ، ئۇ بايراق قالاپ بولىدۇ. شۇڭا بۇنى بىلگەندىكى خالىد ئىبن ۋەلىدنىڭكى ئۆزى مانا ھېچقانداق ۋاقىتتا بۇيرۇماستىن، يا پەيغەمبەر ئەمىر قىلىپ بەكەتمىگەن. بەكەتمەي تۇرۇپ بۇ زاتنىڭكى ئۆزى بايراقنى شۇ نېمە قىلدى، ئالدى. ئالغاندىكى شۇنىڭ بىلەن خالىد ئىبن ۋەلىدقا ئۇ جاينىڭكى ئۆزىچۇ پەتھى قىلدى، ئۇ رۇملارنىڭ ئۆزى ئۇ جايدا ۋەيرانچۇ قىلدى، مەغلۇپچۇ قىلدى دەيدۇ. مانا مۇشۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچ ساھابىنىڭكى خەۋىرىنىڭكى ئۆزىنى ئالدىن ئالا نېمە قىلغان؟ بەرگەنتى. بەرگەن بولغاندىكى بۇ نېمىكەن؟ ئۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇسكەن دەيدۇ. ئەمدى بۇنىڭدا بۇ رىۋايەتنىڭكى ئۆزى، مانا ئىمام بۇخارىينىڭكى ما رىۋايىتى مۇشۇنچىلىك. ئەمدى ئىنشائاللا كىتابۇل ماغازى ۋە ھاكازا كېيىن ئۇ يەردە تەپسىلىيرەك چىقىشى مۇمكىن. ئەمدى خالىد ئىبن ۋەلىد رازىياللاھۇ تائالا كەلگەن ۋاقىت ئۆزىدە، مانا باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە، مانا ئالدى بۇ بايراقنى ئاللانىڭكى، مانا، يولۋاسلىرىدىن بولغان بىر يولۋاس، مانا ئاللانىڭ قىلىچلىرىدىن بولغان بىر قىلىچ، مانا ئالدى دەپ مۇشتاقچۇ دېگەن. شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە خالىد ئىبن ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنىڭكى دېگىنىگە قارىغان، ئۆزىنىڭ دېيىشىچە يەتتە دانە قىلىچ سۇنۇپ كەتكەنتى دەيدۇ. مانا مۇشۇنداق جىھاد قىلىش ئارقىلىق، ئاندىن ئۇرۇش قىلىش ئارقىلىق ئۇلۇغچۇ غەلىبە قىلغۇچۇ قىلغان. يەنى دېمەك، بۇ ھەدىستە ناھايىتى جىق نېمە چىقىدۇ؟ مەزمۇنچۇ چىقىدۇ. مانا بۇ يەردە بىر ئەسكەرگە بىر قوماندان بولۇش ياكى بىر يەرگە ئەمىر بولۇشنىڭكى ئۆزى ئەسلى يۇقىرى تەرەپتىن، مانا، باشلىق تەرەپتىن بەكىتىلىشى كېرەك. لېكىن باشلىقنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزى يوق. يوقاپ كەتتى ياكى بىر ئىش بولدى، ھازىرغا قەدەر ئۆلۈپ كەتتى. ئۇ چاغدا ئۇنى پالان قىلسۇن دېگەن ئىش يوق. شۇنىڭ ئۈچۈن شۇ ۋاقىت، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئەسكەر ياكى شۇ جاينىڭكى ئۆزىنىڭكى مانا جامائەت ۋە بىرلىكىنى ساقلاش ئۈچۈن يۇقىرىدىن كەلگەن بۇ بۇيرۇق بولمىسىمۇ، ئۇنىڭدىن ئىچىدىن چىققان، ئۆزىگە ئىشەنچى بولغان مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، ئۇ يەردە باشلىق بولۇشتىكى ئۆزى ئىسلام دىنىمىز نېمە؟ دۇرۇس. بۇ نېمە دۇرۇس؟ چۈنكى بۇنداق ئادەمنىڭ ئۆزى، ئۆزى قىلىۋاتقان ھەرىكەتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ قابىلىيىتى نېمە بولىدۇ؟ نامايان بولىدۇ. مەن نامايان بولىدۇ. ھەممە ئادەم بۇنىڭغا ئەمەس. ھەممە ئادەم بۇنىڭغا لايىق بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن مەلۇم ئىشلار بولسا ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ھەممە بۇ ئىشنى قىلسا بولىدۇ، ئانى قىلسا ئاپتوماتىك ھالەتتە بۇنداق قىلىدۇ. ئۇ چاغ ئۆزىدە مۇشتاق قىلسا، ئۇ چاغ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ ئىسلام دىنىمىزدا. ئالاھىدە بۇنى سايلام قىلىپ ياكى بۇيرۇق قىلىپ ياكى پەرمان چۈشۈرۈپ ئۇنداق قىلمىسىمۇچۇ بولىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى مانا بۇ يەردە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. بابۇل ئىزنى بىل جانازەتى ياكى بابۇل ئەزانى بىل جانازەتى. بۇ بىل ئېلان قىلىشنىڭكى بابىدۇر. جانازىنى، يەنى ئۆلۈكنى، يەنى ئۆلۈپ كەتكەن ئادەمنى ئېلان قىلىپ، ئۇقتۇرۇپ كىشىلەرگە مۇشۇنداق قىلساق بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئانىڭدا ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ خەۋىرىنى بالىۋاقىت ۋە تونۇشقا بېرىش ۋە ئۆلۈپ كەتتى دېيىش. مانىڭدا مانا پۈتۈن جامائەتلەرنىڭكى ئۆزىگە ما ئادەم ئۆلۈپ كەتتى دەپ ئېلان قىلىش. مانا بۇ ئېلان قىلىشنىڭ ئۆزى بولامدۇ، بولمامدۇ؟ ئىككىسىنىڭ ئوتتۇرا پەرقى شۇ. مانىڭدا ئېلان قىلىدۇ، ۋاي ئۆلۈپ كەتتى نېمە دەپ. ئانىدا خەۋىرىنى بېرىدۇ. يەنى ئۆلۈپ كەتتى دەپ، يەنى ما يەردىكى ئىنسانلارنىڭكى ئۆزى بىلىشتىن بۇرۇن، ئۇ يەنە بىر ئادەم نېمە قىلغان گەپ؟ باشتا بىلىپ قالغان بولسا، مەسىلەن، ھازىرقى دەۋرىمىزدىكىدەك، يا پەيغەمبەر ئەلەيھىسسالامدەك شۇ ۋەھىي ئارقىلىق ئۇقتۇرغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىلدۈرسە، خەۋەرنىڭكى ئۆزى مانا ئۇ ئادەم يېتىپ كېلىشلاردىن بۇرۇن تۇغقانلىرى ۋە كىشىلەرگە بۇ بولىدۇ. مانىڭدا ئەمدى ھەممە ئادەم بىلدى، بىلگەندىكى تۇغقانلىرى بىلدى، ئاغىنىلىرى بىلدى، ئاندىن كېيىن باشقا ئادەمگە ئېلان قىلىپ قويدى. ئېلان قىلىش ئارقىلىق بۇ ئادەم جىق، جامائەت يىغىلسۇن دېسە، ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس دېمەكچى ئەمدى. ۋە دېدى ئەبۇ رافى، ئەبى ھۇرەيرەدىن رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىپ، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلا كۇنتۇم ئازەنتۇمۇنى؟ دېدى. ئايا، بولمىدىڭلىمۇ، بىلدۈرگۈچى بولمىدىڭلىمۇ سىلەر ماڭا؟ دېدى. يەنى بۇ نېمە؟ بۇ ھەدىسنىڭكى ئۆزى ئەبۇ ھۇرەيرەدىن ئەبۇ رافى رازىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلغان؟ رىۋايەت قىلغان. بۇ يۇقىرىدا نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى. كىتابۇل مەساجىدتىمۇ. بۇنىڭدا بىر ئادەم بارتى، مەسچىت سۈپۈرىدىغان ياكى نېمە قىلىدىغان. شۇ ئادەم ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەن، كېسە ئۆلۈپ كەتكەن، بىز بېرىپلا ئاپىرىپلا، بۇنى نېمە قىلدۇق؟ بۇنى ئاپىرىپچۇ، دەپنىچۇ قىلدۇق. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇققان ۋاقتىمىزدا ياكى بىر ئايال ياكى ئەر دەيدۇ ئەنە. بۇنى ماڭا ئۇقتۇرساڭ بولماسمىتى؟ دېگەن نېمە بار؟ ھەدىس بار، مۇشۇنىچۇ دەيدۇ. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى ئۇقتۇرساڭ بولماسمىتى دېگەندىكىن مۇشۇنداق ئۇقتۇرۇش نېمە ئىكەن؟ سۈننەتكەن. دەيدۇ. شۇڭا بەزى ئالىملار بۇنداق ئۇقتۇرساق بولمايدۇ دەپ سەلەپلەردىن چىققان بەزى ئالىملار شۇ ۋاقىت ئۆزىدە مانا مۇشۇنداق قىلىتى، ئەسلى ئۇقتۇرۇشتا ئوبدان ئەمەس، ئۇنداق ۋالۋالاش قىلىپ، ئۇنداق ماراسىم قىلىپ دېگەندەك بولۇپ قالدى، بۇ دۇرۇس ئەمەس دەپ ئاپىرىپلا مانا ھېچقانداق ئۇقتۇرماڭلار، بىر ئادەم بىلدۈرمەڭلار دەپ ئاپىرىپ دەپنە قىلىدىغان ئىشلار ئىشلىچۇ بۇ بوپتىكەن. بەزى سەلەپلەرنىڭكى ئالىملىرىمىز، سەلەپ ئالىملىرىمىز مۇشتاقچۇ قىپتىكەن. بۇنداق كۆز قاراشتىكى ئىنسانلارمۇ باركەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزلەرگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ مۇئاۋىيە، بۇ كىشى بولسا ئەبى ئىسھاق شەيبانىدىن، بۇ كىشى بولسا شەبىدىن، شەبى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، ئۆلۈپ كەتتى بىر ئىنسان. ئەمدى بىر ئىنسان، بۇ يەردە نېمە قىلىپ كەتتى؟ ئۆلۈپ كەتتى. دەيدۇ ئەمدى. ئەمدى ئۆلۈپ كەتكەنتى، بۇ ئادەم كىم ئۇ؟ يەنى مەسچىتنى نېمە قىلىدىغان، يەنى سۈپۈرىدىغان. مۇشۇنداق بىر نېمە ئىدى ئۇ، ئادەمتى دېگەن باشقا رىۋايەتلەردە بار، يا شۇ ئادەم بولۇشى مۇمكىن، ياكى بۇ باشقا بىر ئادەم بولۇشى مۇمكىن. ئەمدى بۇ ئادەم كىم ئۇ؟ تەلھەت ئىبن بارائىل، بارائىل ئىبن ئۇمەير بەدۋى، بەلۋى دېگەن ئادەمكەن. شۇ ئادەم ئۆلۈپ كەتتى دېگەن گەپ باشقا رىۋايەتكە ئاساسەن، باشقا، يەنى مەسچىت سۈپۈرىدۇ دېگەندىن باشقا دېسەك، شۇ ئادەم ئۆلۈپ كېتىپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆلۈپ كەتكەن ئىدى. بېرىپتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى يوقلايتتى. يوقلىغاندىن كېيىن شۇڭا بۇ ئادەم كېچىسى ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇڭا دەپنە قىلدى، بۇ ئۆلۈكنىڭكى ئىگىلىرى بۇ ئادەم كېچىسى دەپنە قىلىۋەتتى. ئەمدى ئۇقتۇرمايلى ئەمدى. بۇلار شۇنداق قىپتىكەن. شۇنداق قىپتىكەن. بۇنى ئالاھىدە، ۋاي، ئۆلۈپ كەتتى دېسەك، ئۇ چاغدا، ۋاي، مۇنداق ئادەمدى دەپ، ئۇنىڭ ئابرۇيى مۇنداق نېمە بولۇپ قالىدۇ دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشتاقچۇ قىلىدىكەن. شۇڭا كېيىنكى ئالىملارنىڭ ئۆزى بەزىلەر، مەن مۇشۇنداق قىلغىنىمىز ياخشى دەيدىكەن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى دېگەندەك، يەنى 70 ئادەم يا 40 ئادەم مۇنداق دۇئا قىلىپ يىغىلىپ، مۇنداق جەننەت ۋاجىپ بولىدۇ دېگەن مەزمۇنغا ئاساسەن، مانا ئىمام بۇخارىي ما يەردە نېمە قىلدى، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ ئۇقتۇردى دېگەنگە ئاساسەن، بۇنداق ئۇقتۇرسا نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دەيمىز ئەمدى. ئۇ ۋاقىتتاكى تاڭ ئاتتۇرۇۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ئىشنى خەۋەر بەردى. خەۋەر بەرگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ما منعكم أن تعلموني. نېمە توستى سىلىنى ماڭا بۇ ئىشنى خەۋەر بېرىشتى؟ ماڭا خەۋەر بېرىشتى، بۇ ئىشنى ماڭا خەۋەر بېرىشتى، سىلىنى نېمە توستى دېسەم بولمامدۇ؟ دېگەندىن كېيىن دېدىلەر ئۇلار، كان الليل، كېچىتى. وكانت ظالمة. وكانت ظلمة. ۋە كېچىتى. يەنى نېمە دېمەك؟ يەنى كېچىتى دېمەك ۋە قاراڭغۇ ئىدى. وكانت ظلمة دېگەن بۇ ھېلىقى، يەنە كېچىتى. شۇنىڭ بىلەن سەت كۆردۇق بىز، فكرهنا. ۋە بولغان ئىدى، زۇلمەت بولغان ئىدى دېگەن گەپ ئۆزى جۈملە مۇئتەرىزە. بۇ كەرىھ كۆردۇق بىز نېمىنى؟ شۇنىكى دېگەن گەپ. أن دېگەن شۇنىڭ مەپئۇلى. ئىككىنچى ئوتتۇرىغا كانت ظلمة دېگەن گەپ كەلدى. يەنى كەرىھ كۆردۇق، چۈنكى قاراڭغۇ بولغانلىقى ئۈچۈن، قاراڭغۇ بولغاندىن كېيىن شۇنى كۆردۇقكى، مۇشەققەت سېلىپ قويغانمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەمدى ۋاي كەلسە ما ئادەم ئۆلدى دېسەك، ئۇ چاغ كەلسە قوپۇپ، مۇنداق جاپا تارتىپ چىقىپ قالىدۇ. شۇنىڭ بىلەن بىز سىلىگە بۇنى ئۇقتۇرمىدۇق دېدۇق. دېسەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئاچچىقى كەلمىدى، ماقۇل دەپ چۈشىنىپ، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بەك ھۆرمەتلىگەندىكىن ئۇلار. شۇنىڭ بىلەن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمنىڭ قەبرىسىگە، قەبرىسىگە كىرىپ نامازچۇ ئوقۇدى دەيدۇ. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، ئەمدى مۇشۇنداق بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى جىنازا نامىزىنى مانا ئوقۇشقا بولامدۇ، بولمامدۇ؟ مانا قەبرىسىگە كېلىپ ئوقۇپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا مۇ دېگەن ۋاقىت ئۆزىدە ما ھەدىسكە ئاساسەن بولىدۇ. بەزى ئۆلىمالىرىمىز يەنە باشقا ھەدىسكە ئاساسەن شۇ بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنى مۇشۇنداق ئۇقتۇرساق نېمە بولىدىكەن؟ دۇرۇسچۇ بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق نېمە قىپتۇ؟ ئۇقتۇرساڭ بولمامدۇ؟ نېمە توستى مېنى؟ سىلىنى ماڭا ئۇقتۇرۇشتىن دەپ، ئەنە، ئاندىكى ئاخىرىدا يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ قىپتۇ. يەنى دېمەك، بۇنىڭغا ئاساسەن بىر ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى، مەسىلەن، ۋەلىسى، يەنى ئىگە چىقىدىغان، يا ئايالى ياكى، نېمە دەيلى، مەسىلەن، بالىۋاقىلىرى ياكى ئاتىسى، بالىسى ئۆلۈپ كەتكەن بولسا، شۇ چاغدا قالغان جامائەتنىڭ ئۆزى ناماز ئوقۇغان بولسا، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم كېلىپ قالغان بولسا، ئۆلۈپ كەتكەن ئۆلۈكنىڭكى يېقىن تۇغقانلىرى، ۋەلىلىرىنىڭكى ئۆزى بىرەرسى، ئۇ چاغدا مەن قايتا ئوقۇيمەن دېسىچۇ بولىدۇ دەيدۇ. مانا مۇشۇنىڭغا ئاساسەن. قالغان بەزى ئۆلىمالىرىمىز، مۇشۇ نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ئەمما ۋەلى بولغان ئادەمدىن باشقا ئۇ ئادەمنىڭكى جىنازا نامىزى تەكرار قايتا ئوقۇشقىچە بولمايدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ مۇشۇ ھەدىسكە ئاساسەن. باب فضل من مات له ولد فاحتسب. بۇ بىر بابتۇر. ياكى بىر كىشىنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇركى، ئۆلدى شۇ ئادەم ئۈچۈن بىر بالا ئۆلدى. ئەمدى ۋەلەد دېگەن گەپنىڭ ئۆزى مەيلى ئەر بولسۇن، مەيلى قىز بولسۇن، مەيلى ئوغۇل بولسۇن، ھەر ئىككىلىسى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋەلەد بولغاندىن كېيىن مەيلى كىچىك بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، ھەممىنى نېمە قىلغان گەپ، ئۆز ئىچىگە ئالىدىغان گەپ. يەنى بىر ئادەمنىڭكى بىر بالىسى ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن قانداق بوپتۇ ئۇ ئادەم؟ فاحتسب. ئۇنىڭكى ھېساباتىنى قىپتۇ. يەنى ھېساباتىنى قىپتۇ دېگەن گەپ. مەن بۇنىڭغا ئۆلۈپ كەتكەندىن كېيىن بۇ بالىنىڭكى ئۆزى مېنىڭ بالام بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مەن سەبرى قىلسام، مەن سەبرى قىلسام، ئاللا تائالا ماڭا نېمە بېرىدۇ؟ ئەجىر بېرىدۇ دەپ، مەن مۇشۇنداق قىلسا، بۇ ئادەمگە قارىتا مانا قانداق پەزىلەتلىك ساۋابچۇ بولىدۇ. مانا ھەدىسكە ئاساسەن نېمە بولدى؟ جەننەتتىن ئىبارەت بولغان ئەڭ كاتتا پەزىلەت مانا مۇشۇ. مۇشۇ بولىدۇ دەيدۇ. بۇنى ئىمام بۇخارىي ما بابتا نېمە قىلمايدۇ؟ كەلتۈرمەيدۇ. ۋە ئاللا تائالانىڭكى وبشر الصابرين دېگەن نېمىدۇر؟ سۆزنىڭكى بابىدۇر. يەنى ئاللا تائالا نېمە دېگەن؟ مانا سەبرى قىلغۇچىلارغا نېمە قىلغىن؟ خۇش بېشارەت بەر. ئۇ سەبرى قىلغۇچىلار كىم ئۇ؟ وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا سەبرى قىلغۇچىلار شۇنداق بىر كىشىكى، ئۇلارغا بىر مۇسىبەت يەتسە، مۇسىبەت دېگەن نېمە؟ يەنى ئۇ ئادەمنىڭكى نورمال بولۇۋاتقان ئىشنىڭكى ئەكسى. مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، مەيلى تىجارەت زىيان تارتىپ كەتسۇن يا بالا ۋاقىتتا ئۆلۈپ كەتسۇن، قانداق بىر خاپىلىق مېنى يەتكەن بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ۋاي، نېمىشقا يېتىدۇ ماڭا؟ مەن شۇنداق ئادەم ئانداقكەن، داۋاملىق ماڭا نېمە بولامدۇ دېمەستىن، نېمە دەيدۇ؟ ئاشۇنداق بالىسى ئۆلۈپ كەتتى، يا ئاتىسى ئۆلۈپ كەتتى، يا بىر تۇغقان بىر ئىش بولدى، مۇشۇنداق بولدى. مېنى پاراكەندە ئىش بولدى. بولغان ۋاقتىمىزدا نېمە ئۈچۈن ماڭا بولىدۇ؟ مەن ناماز ئوقۇۋاتسام، مەن ئاللا دېۋاتسام، كاپىرلار مۇشۇنداق قىلدى، يا پالان مۇنداق قىلدى دەپ ئۇنى ئۆكتە چىقماستىن، نېمە دەپتۇ ئۇ ئادەمنىڭ ئۆزى؟ ئىننا لىللاھى ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. ئىننا لىللاھى. ئۇ ئادەم دەپتىكى، بىزنىڭكى ھەممىمىز ئاللا تەرەپتىن كەلدۇق. يەنى ئاللانىڭ مۈلكى. ئاللانىڭ مۈلكى بولغاندىن كېيىن ئاللا خالىغاننى بېرىپتۇ، خالىغان ۋاقىتتا ئېلىپ كېتىپتۇ. ۋە ئىننا ئىلەيھى راجىئۇن. ئانداق بولغاندىن كېيىن بىز ئاللانىڭ مۈلكى بولغاندىن كېيىن، ئاللا تائالا تەرەپتىن كەلگەندىن كېيىن، ئۇنداق بولغاندا بىز يەنە ئاللا تەرەپ قايتىپ كەتتۇق. دەپ بۇنىڭغا نېمە بولىدۇ؟ رازىچى بىلدۈرۈپ، رازى بىلدۈرۈپ، ئۇنىڭغا قارىتا ئۆكتە چىقىپ، ۋارقىراپ، جارقىراپ، ئۇنداق خاتا ئىشنى قىلماي، مانا مۇشۇنداق قىلغان بولسا، بۇنىڭغا قارىتا مانا نېمە قىلىدۇ؟ ئاندىن كېيىن مانا مۇنى ئۇلائىكە ئەلەيھىم سالاۋاتۇ مىن رەببىھىم ۋە رەھمە. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى بالىسى مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، مانا سەبرى قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، ساۋاب كۈتۈپ، مانا ئۇنىڭغا قارىتا مۇكاپات، مانا تۆۋەنكىدەك ھەدىس دېگەندەكچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانلىقىمىزدىكى ئەبۇ مەمەر. دېدى ئۇ ئەبۇ مەمەر، ھەدىس بايانلىقىمىزدىكى ئەبدۇلۋارىس. دېدى ئەبدۇلۋارىس، ھەدىس بايانلىقىمىزدىكى ئەبدۇلئەزىز. بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق ئىنسانلاردىن، يەنى مۇسۇلمان بولغان ئىنسانلاردىن ھېچقانداق بىر كىشى يوقكى، ۋاپات تاپتۇرۇلىدۇ شۇ كىشى ئۈچۈن ئۈچ بالا. ئۈچ بالا ۋاپات تاپتۇرۇلۇپ مۇشۇنداق قىلىدىغان بىر مۇئمىن، مۇسۇلمان بولغان بىر ئادەم يوقكى، مانا يەتمەيدۇ ئۇ بالا نېمىگە؟ گۇناھ ئىشقا. ھىنس. مانا ھىنسقا يەتمەيدۇ. يەنى قەسەمنى بۇزسا گۇناھ بولىدۇ، ئەنەس كاپپارەتنى بەرمەي. ئۇ چاغدا شۇنىڭغىچۇ، نېمە قىلمايدۇ، ئۇ ئىشنى قىلمىغان دەرىجىدە بولىدۇ. يەنى بۇ يەردە نېمە؟ بالاغەت ياكى گۇناھ. گۇناھ قىلماپتۇ ئۇ بالىنىڭ ئۆزى، يەنى گۇناھ قىلغۇدەك بىر دەرىجىگە گۇناھ قىلغان بولسا، ئۇ چاغدا يېزىلىدۇ، يەنى بالاغەتكە يېتىدىغان ئۇنداق ئەمەس. بالاغەت يەتمىگەن بىر بالىنىڭ ئۆزى، يەنى ئۈچ بالىنىڭ ئۆزى بىر ئادەم نېمە قىلماپتۇ؟ مانا ۋاپاتچۇ قىلماپتۇ. مانا ئاشۇنداق ۋاپات قىلماپتۇ. مېگەن ئاشۇنداق ۋاپات قىلىپ كەتكەن بولسا، يەنى بالاغەت يەتمىگەن قىز بولامدۇ، ئوغۇل بولامدۇ، ئاشۇنداق ئۈچ بالىسى مانا ئاشۇنداق ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن قانداق قىپتۇ بۇ ئادەم؟ مانا ئاشۇنداق سەبرى قىلىپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ كىشىنىڭكى ئۆزىنى ئاللا مانا جەننەتكىچۇ كىرگۈزىدۇ. مانا مۇشۇنداق سەبرى قىلغان بولسا، مۇشۇنداق مۇكاپات بار. جەننەت مۇكاپاتى بار. بۇ ئاللا تائالانىڭكى ئۇ كىشىلەرگە رەھمەت قىلىشنىڭكى پەزىلىتى. جەننەتكە ئېرىشتۈرۈشى، مانا ئاللانىڭكى ئۆزىنىڭكى بۇ ئىنسانلارنىڭكى مانا سەبرى قىلىپ، ئاشۇنداق قىلىپ ساۋاب بېرىدۇ دەپ ئاشۇنداق قىلغان ۋاقتىدا، بۇ ئاللانىڭكى ئۇ ئادەمنى جەننەتكە كىرىش مەجبۇر ئەمەس. ئۇ ئاللانىڭكى ئۇ ئادەمنى جەننەتكە ئەكىرىشى ئۆزىنىڭكى پەزلى رەھمى بىلەن بولىدۇ. بىز مۇنداق نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئېتىقاد قىلىمىز. بەزى مانا پىرقىلارنىڭ ئۆزى ئاللا تائالانىڭكى مۇشۇنداق ياخشى ئىش قىلغان ئادەملەر، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى جەزمەن جەننەتكە ئەكىرىش ۋاجىپ دەيدۇ. بىز نېمە دەيمىز ئۇنى؟ ۋاجىپ ئەمەس. ۋاجىپچۇ ئەمەس. بۇ ئاللانىڭ نېمىسى؟ پەزلى كەرىمى. شۇ دەيمىز. چۈنكى جەننەتتىكى ئىچىدىكى مۇكاپات، ئۇنىڭ ئىچىدىكى نازۇ نېمەت، ئۇنىڭ ئىچىدىكى شۇنداق ھۇزۇر ھالاۋەت، ھەم ئۇنىڭ ئىچىدىكى، مانا ئۇ يەرگە كىرگەندىن كېيىنكى، بۇ يەردە مەڭگۈ ئەبەدۇل ئەبەد، يىل يوق، مانا زامان يوق، مانچە يىل مانا دەيدىغان مۇشۇنداق يەر بولغاندىن كېيىن، مۇشۇنداق يەرنىڭ ئۆزىدە بىر ئادەم 60 يىل، 70 يىل يا 80 يىل مۇشۇنداق بىر دۇنيادا ئەمەل قىلىپ، ئۇنىڭ قارشىلىقىدا ئانى بەردى دېگەن گەپ، بۇنىڭ ھەرگىز تاقابىلچۇ بولمايدۇ. ئەگەر بىز ئەمدى ئاللاغا بىر نەرسىنى ئۆتكۈزۈپ قويغان بولساق، ئاللاغا مەنپەئەتلىك. چۈنكى بىزنىڭكى ھېچقانداق بىر ئىبادىتىمىز، ھېچقانداق بىر ئىشىمىز ئاللاغا مەنپەئەت قىلمايدۇ. ئاللا بىزنىڭكى ئىبادىتىمىزدىن، بىزنىڭ قىلغان ئىشىمىزدىن، ھارامدىن يېنىشىمىز ۋە شۇنىڭدا خاتا ئىشتىن يېنىپ، توغرا ئىشنى قىلىشىمىزدىن ئاللانىڭكى بىزنىڭ بۇ ئىشقىچە ئېھتىياجى يوق. ئاللا تائالا پۈتكۈل ئالەمدە نېمە؟ بىھاجەت. ۋاللاھۇ غەنىيۇن ئەنىل ئالەمىن. ئاللا نېمە ئۇ؟ پۈتۈن ئالەم، بىز ئەمەس، پۈتۈن ئىنسانلار، پۈتۈن مەۋجۇدات، مەيلى قۇياش بولسۇن، نېمە بولسۇن، مەيلى ھەر قانداق نەرسە بولسۇن، بۇنى بىھاجەت بولۇپ، يەنى ئىلاھلىق ھالەتتە قىلىۋېرىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن شۇڭا بىز نېمە دەيمىز؟ ئاللانىڭكى بىر ئادەمنىڭكى مەلۇم بىر مۇددەت ما يەردە ياشاپ، ئۇنىڭغا قارىتا ئاللا رەھىم، نېمە، جەننەتكە ئەكىرگەن بولسا، ئۆزىنىڭكى پەزلى رەھمىسى. ئۆزى نېمە زات ئۇ؟ راھمان، رەھىم بولغان، مانا، نېمە بولغان، ۋەدۇد بولغان نېمە ئۇ؟ زات، ھەم مۇئتى بولغان زات، بىغەيرى ھېسابسىز بېرىدىغان زات، ھەم كەرىم بولغان زات دەپ مۇشۇ سۈپەتلىك جەھىتىدە نېمە قىلدى بۇنى؟ بەردى دەپ نېمە قىلىمىز بۇنىڭغا؟ ئىشىنىمىز. شۇڭا بۇ يەردە دېگىنىچۇ شۇ. ئەمدى يەنە ما ھەدىستە دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى، ما يەردە ئۈچ بالا دېدى ئەمدى. ما يەرنىڭكى ئۆزىدە. ئەمدى ئۈچ بالا دېگەندىن كېيىن يەنە باشقا، يەنى ما ھەدىستە تۆۋەندە مەن ئۈچ بالا دەيدۇ. ئەمدى ما تۆۋەنكى ئاياللارنىڭكى نېمىسى قانداق، ئۈچ بالا دەيدۇ. لېكىن باشقا رىۋايەتتە يەنە باشقا راۋىيلار رىۋايەت قىلغان، ساھابىلەر قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە ئىككى بالا بولۇپ قالسىمۇ شۇنداقمۇ دېگەن ھەدىس بار. دېگەن ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى بولۇپ قالسىمۇ ئاشتاق بولىدۇ. دېگەندىن كېيىن يەنە باشقا ھەدىسنىڭ ئۆزىدە بىر بولۇپ قالسىچۇ دېگەن ھەدىستە نېمە بار؟ بار. يەنى قانداقلىق بولمىسۇن، مەيلى ئۈچ يا قانچە مانداق بىر بالىسى ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭغا يا بىر ئۆلۈپ كېتىپ، يا قىز ئوغۇل، يا ئىككىسى، يا ئۈچ، يا ئۇنىڭدىن يا چوڭ، ياكى چوڭ كىچىك. ئەمدى بۇ يەردە، ما يەردە دېيىشى كىچىك بالىنى ئاساس قىلىدۇ. بالاغەت يەتمىدى دېگەندىن كېيىن بالاغەت يەتمىگەن كىچىك بالا بولىدۇ. مانا بولۇپمۇ بۇ چۈنكى كىچىك بالا بالاغەت يەتمىگەن ۋاقىتتا ئاتا-ئانا بەك ئومراق بولىدۇ، بەك ھېلىقى كۆيۈمچان بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئۇنىڭدىكى بۇ ئادەم مۇشۇنداق ئۆلۈپ كەتكەن ۋاقتى يۈزىدە بۇنىڭ سەبرى مۇشۇنداق قالمىسا، ئۇنىڭكى مۇكاپاتى جەننەتچۇ بولىدۇ. جەننەت بولغاندىن كېيىن بۇ يەردە لەم يەبلۇغ ھىسسە دېگەندىن كېيىن ئۇ چاغدا چوڭ بالىسى ئۆلۈپ كەتسىچۇ، بالاغەت يەتكەندىن كېيىن دېسە، بۇ ئۇنىڭ ئىچىگە كىرمەيدۇ دەيدۇ. بەزىلەر ياق، كىرىدۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسلىم. دېدى مۇسلىم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە ئابدۇرراھمان ئىبن ئىسپاھانى. بۇ ئادەم بولسا زەكۋاندىن رىۋايەت قىلدى، زەكۋان بولسا ئەبى سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن ئاياللار دېدىلەر، ئۇلار پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە دېدى. نېمە دېدى؟ ئىجئەل لەنا يەۋمەن. بىز ئۈچۈنمۇ بىر كۈن قىلسىلا، دېدى. ئەمدى ما رىۋايەت مۇشۇ، قىسقا. ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مانا ئوقۇدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا بىر مۇنچە ئاياللار كىرىپ، يا رەسۇلۇللا، بىزنىڭكى ئالدىمىزغا ئەرلەر ئۆتۈپ كېتىپ قالدى. مانا جىھاد قىلىدۇ ۋە نېمە قىلىدۇ. مانا بىزدىن جىق نەرسىنىچۇ بۆلۈپ كەتتى. ئانداق بولغاندىكىن بىزگىمۇ سىلەر ئايرىم بىر كۈن، ئايرىم بىر يەر، بىر كۈن قىلسىلا. بىزمۇ بۇ ئىسلام دىنىمىزنىڭكى مانا تەلىماتى ۋە ئىلىم ئۆگىنىۋالدى سىلىدىن دەيدۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋاي بولىدۇ، ئەمسە پالانى كۈنى، پوكۇنى كۈنى پالانى يەرگە كېلىڭلار دەيدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كۈنى كېلىپ ئۇلارغا نېمە قىلىدۇ؟ تەبلىغچۇ قىلىدۇ. مانا شۇ ساھابىلەر مۇشتاق دەمدى. شۇڭا بۇ ھەدىسنىڭ سەل قىسقارتىلمىسى. شۇڭا سىلەر ئۈچۈن، بىز ئۈچۈن بىر كۈننى قىلسىلا، دېدى ئاياللار. شۇڭا ماقۇل دېدى، ئۇ كۈننى پالان دېدى، ماقۇل دەپ كەلدى، كەلگەندىن كېيىن ئۇلار يىغىلدى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلار ۋەز ئېيتتى. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەزىنىڭكى جەريانىدا، قانداق بىر ئايال ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ ئايال ئۈچۈن مانا بالىدىن ئۈچ بالا، بالىسىدىن ئۈچ بالا ئۆلۈپ كېتىپتۇ بىر ئايالنىڭكى. كى بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ شۇ ئۈچ بالا شۇ ئايال ئۈچۈن دوزاختىن بىر پەردە بولىدۇ. يەنى دوزاختىن پەردە بولىدىكەن، يەنى ئۈچ بالا ئۆلۈپ كېتىپ، يۇقىرىقى ئايەتكە نېمىسىگە ئاساسەن سەبرى قىلىپ، ئۇنى ئاللا ئەجىر بېرىپتۇ، دەپ ئۇنىڭغا چىداپ، سەبرى قىلىپ، مۇشۇنداق، نېمە ئۈچۈن بالام ئۆلۈپ كېتىدۇ، ۋە نېمە دېمەستىن، بۇنى رەسمىي توغرا چۈشىنىپ، ئاللا بېرىپتۇ، ئاللا ئېلىپ كەتتى دەپ مۇنداق قىلىپ، مۇشۇنداق قىلغان بولسا، مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن مانا بالىنىڭكى ئۆزى، ئاپىسىنى دوزاخقا توسۇۋالغان پەردە بولىدۇ. دوزاخقا كىردۈرمەيدۇ، كىرمەيدۇ دېدى. دېگەندىكى دېدى ئايال، بىر ئايال، ۋەسنانى. ئىككى ئادەم بولۇپ قالسىچۇ؟ دېدى. بۇ ئەمدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاپىسى بولغان ئۇممۇ سۇلەيم مۇشتاق دېدى دېگەن رىۋايەت بار. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ۋەسنانى. ئەگەر ئۇ ئۆلۈپ كەتكەن بالىدا ئىككى بولۇپ قالسا مۇشتاقچۇ بولىدۇ، پەردە بولىدۇ دېدى. يەنە بىر رىۋايەتتە بىر بولۇپ قالسىچۇ دېگەن باشقا رىۋايەت بار. بۇنىڭدا مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاق بولىدۇ دەپ مۇشتاقچۇ دېگەن. يەنە دېمەك، مانا چۈنكى بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى بىر ئادەمنىڭكى بالىسى بەك مۇھىم. مۇھىم بولغاندىكىن بۇنىڭ ئۈستىدىچۇ توختىلىۋاتىدۇ. ۋە دېدى شەرىك ئەنەس ئىبنى ئىسپاھانىدىن رىۋايەت قىلىپ دېدى بۇ ئىبنى ئىسپاھانى. ئىسپاھانى ئەبۇ سالىھ، ئەبۇ سالىھ ئەبى سەئىدتىن ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى. يەنى رىۋايەت راۋى ئىككى. ئىككى سەنەد بار دېگەن گەپ. دېدى ئەبۇ ھۇرەيرە، لەم يەبلۇغۇل ھىنسە دەپتۇ. ئەمدى ما ئەبۇ ھۇرەيرىنىڭكى ما قىلغان رىۋايەتنىڭ ئۆزىدە، يەنى، كى بولدى ئۇلار، مانا بولىدۇ شۇ چاغدا ئۈچ بالىسى ئۆلۈپ كەتسە، مانا قانداق بىر ئايالكى ئۇنىڭكى ئۈچ بالىسى ئۆلۈپ كەتسە، كى ئۇ نېمە قىلمىدى؟ لەم يەبلۇغ ھىنسە. يەنى بالاغەت يەتمىگەن گۇناھ ئىش قىلسا، ئۇ چاغدا يېزىلىدىغان مۇنداق دەرىجىگە يەتمىگەن، بالىنىڭ ئۈچى ئۆلۈپ كەتسە دېگەن نېمە بار؟ ما ئەبۇ ھۇرەيرىنىڭ رىۋايىتى مۇشتاقچۇ بار. يەنى، ئەگەردە مۇتلەق مەيلى بالاغەت يەتسۇن، يەتمىسۇن دېگەن گەپ بولىدۇ. مانىدا بالاغەت يەتكەن، يەتمىگەن بالا ئۆزىچۇ بۇ يەردە ئۈچ بالا ئۆلۈپ كەتسە دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ ھەدىستە. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پايغەمبىرىمىزگە ئەلى، دېدى ھەدىس، ئەلى، ھەدىس پايغەمبىرىمىزگە سۇپيان، دېدى سۇپيان، ئاڭلىدىم مەن زۆھرىدىن. بۇ زۆھرى بولسا سەئىد مۇسەييەبتىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆلمەيدۇ بىر مۇسۇلمان ئۈچۈن بالىسىدىن ئۈچ بالىچۇ ئۆلمەيدۇ. ئاندىن كېيىن مانا ئۇ مۇسۇلماننىڭ ئۆزى دوزاخقا كىرىدىغان ئۇنداق ئىشچۇ بولمايدۇ. بىر ئادەمنىڭ ئۈچ دانە بالىسى ئۆلۈپ كېتىپ، ئاندىن كېيىن دوزاخقا كىرىدىغان ئىشچۇ بولمايدۇ. دوزاخقا كىرمەيدۇ. لېكىن دوزاخقا كىرىپ قالسىمۇ، قەسەمنى ھالاللاش ئۈچۈن شۇ كىرىپ قالىدۇ. يەنى قەسەمنى ھالاللاش ئۈچۈن بۇنداق كىرىپ قالىدۇ دېگىنى، ئەگەر ئۇ بالىنىڭكى ئۆزى كىچىككىنە بىر خاتا، يا، نېمە، ئۇ ئادەمنىڭ ئۆزى كىچىككىنە بىر خاتا ئۆتكۈزۈپ، مۇشۇنداق قىلىپ قالغان بولسا، ئادەم سەبرى قىپتۇ، نېمە قىپتۇ. بۇنى قارىتا، ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ھېچ بولمىدى دېگەندە، بىر ئادەم بىر ئىشنى قىلمايمەن يا قىلىمەن دەپ قەسەم قىلغان بولسا، شۇنىڭ ۋۇجۇدقا ئەكىش ئۈچۈن نېمە دەيدۇ ئەرەبنىڭ ئادىتىدە؟ سەن قەسەمنى ۋاپا قىلغاندەك ما ئىشنى قىلىپ قويمامسەن دەيدىكەن دېگىنى، يەنى ما ئىشنى مۇنداق قىلىپ قويمامسەن، ھېچ بولمىدى دېگەندە، دېگەن گەپنى بىلدۈرگەن. يەنى دېمەك، مانا ھېچ بولمىدى دېگەندە، ئۇ ئادەم ئەگەر ئاشۇنداق كىرمىسە، قەتئىي بولمايدىغان ئىش بولۇپ قالغان بولسا، ھېچ بولمىدى، كىچىككىنە بىر ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئازراق كىرىپ قالغان ئىش بار بولمىسا، ھەرگىزچۇ ئۇنداق رەسمىي كىرىپ دوزاخنىڭ ئىچىگە كۆيۈپ، ئۇنىڭدىن چىقىدىغان ئىشچۇ يوق دېگەن نېمە ئۇ گەپ. ياكى بولمايدۇ، دېدى ئەبۇ ئابدۇللا، يەنى ئىمام بۇخارىي، بۇ يەردە تەھىللەتىل قەسەم دېگىنى، تەھىللە دېگەن ھالاللاش. ھەللەلە يۇھەللىلۇ تەھلىل ھەم تەھىللەتەن دەيدۇ. يەنى بىر ئادەم بىر قەسەمنى قىلغان بولسا، ئۇنى ھالاللىدى دېگەن گەپ. يەنى شۇ بويىچە بۇ ئادەم مېنى ئەمەلىيلەشتۈردى ياكى ئۇ ئادەم ئۇ قەسەمنى قىلالمىغان بولسا، كاپپارەت بېرىپ، ئۇنىڭدىكى گۇناھى چىقتى دېگەن نېمە مەنىدە بۇ ھالاللاش بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، بۇ يەردىكى قەسەمنى ھالاللاش دېگىنى، دېدى ئاللا تائالا، ۋە ئىن مىنكۇم ئىللا ۋارىدۇھا دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا سىلىنىڭ ئىچىڭدىن قانداق بىر كىشى بولۇشىدىن قەتئىينەزەر، مانا بۇ كىشىنىڭكى ئۆزى دوزاخقا كىرىدۇ دېدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن تەھىللەتۇل قەسەم دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى قەسەمنى ھالاللاش ئۈچۈن كىرىدۇ دېگەن گەپ. يەنى مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئاللا مۇشۇ يەردە ۋە ئىن مىنكۇم دېگەن بۇ يەردە ئوچۇق ئاشكارا قەسەم بولمىسىمۇ، لېكىن بۇ يەردە زىمنەن قەسەم بار. يوق، ھېچقانداق بىر كىشىكى سىلىنىڭ ئىچىڭدىن قەسەم ئاللاغىكى دېگەن گەپ. مانا مۇشۇ قەسەم ئاللاغىكى مەگەرلا بولسا دوزاخقا كىرىدىغان ئادەم بار دەپ ئاللا قەسەم قىلدى. قەسەم قىلغاندىن كېيىن ھېچ بولمىدى دېگەندە، ئۇ ئادەم كىچىككىنە بىر خاتا ئۆتۈپ قالغان بولسا، پاكىز بولۇپ، ئۇ چاغدا مانا قەسەمنىڭكى ۋاپا قىلىش جەھەتتىن ئاندا مۇنداق دوزاخنىڭ كۆۋرۈكىنى مۇنداق ئۆتۈپ قالىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ، چۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مۇشۇنداق، بالا ۋاقىتتا ئۆلۈپ كېتىپ، مۇشۇنداق بولغان بولسا، بۇنىڭغا سەبرى قىلىپ، بۇنىڭغا چىداپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا مۇشۇنداق نېمە بار؟ مۇكاپات بار. مانا بولۇپمۇ بۇ ئاياللارنىڭكى ئۈستىدىكى بۇ مۇھىم نېمە ئۇ مەسىلە. بابۇ قەۋلۇر رەجۇلى لىل مەرئەتى ئىندەل قەبرى ئىسبىرى. مانا بۇ بىر ئادەمنىڭ بىر ئايال ئۈچۈن قەبرىدىكى ئايال ئۈچۈن دېگەن سۆزىدۇر، سۆزنىڭ بابىدۇر. نېمە دەپ؟ سەبرى قىلىڭ دېگەن سۆزنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ يەردە ئايال كىشىنىڭكى ئۈستىدە توختىلىشى ئۆزى. چۈنكى ئەرلەرگە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاياللارنىڭكى بىر مۇسىبەت ۋە ھاكازا بىر نەرسىگە سەبرى قىلىش سەل تۆۋەن. ئىتتىك بىر نەرسىگە ھېسسىياتقا تەسىرگە ئۇچراپ كېتىپ، ئاشۇنداق قىلىدىغان بولغاندىكىن، شۇڭا ئەگەر بىر ئادەم بىر ئايالنى چىدىماي، ھەم دەپنە قىلىپ بولغاندىن كېيىن يەنە قايتا زىيارەت قىلىپ بېرىپ، ئاشۇ يەردە يىغلاپ، ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى مەيلى ئېرى بولامدۇ، ئاپىسى، ئاكا، ئىنىسى بولامدۇ، ئاتىسى بولامدۇ يا باشقا بىر ئادەم بولامدۇ، ئۇنىڭدىن قەتئىينەزەر، مانا شۇ ئايالغا نېمە دېيىشىگە قاراپ تۇرماي، سەبرى قىلىڭ دەپ ئۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ نەسىھەتچۇ قىلىش كېرەك. چۈنكى ئۇ يەرگە بېرىپ، يەنى ئايال كىشى مانا، بولۇپمۇ ئېرى ياكى ئاتا-ئانىسى ئۆلۈپ كەتكەن ۋاقتىدا، بېشىغا كۈن كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ دېمىگەن گەپچۇ قالمايدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن ئۇ يەردە نېمە قىلىمىز؟ ئۇ يەردە نەسىھەت قىلىپ چۈشەندۈرۈپ، ئۇ يەردىچۇ ئىشنى ياندۇرىمىز. بۇنداقچۇ قىلىشچۇ كېرەك، دەيدۇ ئىمام بۇخارىي. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مۇشۇنداق جىددىي بىر ئەھۋال يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئايال كىشىگە يات بىر ئەر كىشىنىڭكى گەپ قىلىشى بولامدۇ، بولمامدۇ؟ بولىدۇ. مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا بولۇپمۇ دىنىي تەبلىغ، ئىلىم ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم بىر ئىشلار بولسا، ئىجتىمائىي دوختۇر ۋە ھاكازا دېگەندەك، شۇنداق زۆرۈرىيەت بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئايال كىشىنىڭكى ئۆزىگە، يات ئايال كىشىنىڭ ئۆزىگە، مانا يات ئەرنىڭكى مۇشۇنداق گەپ قىلىشى، مۇشۇنداق دېيىشى نېمە ئۇ؟ دۇرۇس. يەنى ئىمام بۇخارىي مۇشۇ بابتا شۇنىڭ ئۈچۈن نېمە قىلدى؟ كەلتۈردى. دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پايغەمبىرىمىزگە ئادەم، دېدى ئادەم. ھەدىس پايغەمبىرىمىزگە شۇبە، دېدى شۇبە، ھەدىس پايغەمبىرىمىزگە سابىت، سابىت بولسا ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس. ئۆتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئايالنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى، قەبرىدىكى. بىر قەبرىنىڭ قېشىدا بىر ئايالنىڭ قېشىدىن ئۆتۈپ قالدى. ۋاھالەنكى بۇ ئايال يىغلاۋاتىدۇ ئەمدى. بولۇپمۇ ئۇ دەۋرنىڭكى ئۆزىدە بىر ئايالغا ئەر دېگەن بەك مۇھىم. ئۇ چاغنىڭ ئۆزىدە جاھىلىيەت دەۋرى، كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدە بەك مۇھىم. چۈنكى ئەر دېگەن ئاياللارنى ھەر تەرەپتىن نېمە قىلىدۇ؟ قوغدايدۇ. تۇرمۇش ۋە ھاكازا ئىشنى. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ئاياللار شۇ قەبرىگە كىرىپ يىغلايدىغان ئىش بار ئەمدى. ھازىرمۇ شۇ بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ما ئايال يىغلاۋاتىدۇ، گەپ قىلماي، شۈك تۇرماستىن. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئىتتەقىللاھە ۋەسبىرى. ئاللادىن نېمە قىلىڭ؟ تەقۋا، ئاللادىن قورقۇڭ. يەنى بۇ يەردە ئاللادىن قورقۇڭ دېگىنى، مەيلى ئاياللارنى قەبرە زىيارەت قىلسا بولىدۇ، ئەمما ئۇنىڭدىن ئېشىپ، ئۇ يەرگە بېرىپ يىغلاپ، يېتىۋېلىپ، مۇنداق قىلىشنىڭ ئۆزىچە دۇرۇسچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا سىز نېمە قىلسىڭىز، سەبرى قىلسىڭىز، سەبرى قىلىڭ. چۈنكى بۇنىڭغا چىدىسىڭىز، چىدىغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭغا قارىتا ئاللا تائالا سىزگە بىر نېمە بەردى؟ چىقىشچۇ يولى بەردى دېمەكچى ئەمدى. سەبرى قىلىڭ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئانداق بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەن يەرنىڭ ئۆزىدە، مانا بىر يات بىر ئايالنىڭ ئۆزىگە، يەنى دېمەك، بىر ئادەم مۇشۇنداق بىر يات ئايالنى مۇشۇنداق كۆرۈپ قالغان بولسا، شۇنداق ئىشنى قىلىۋاتقان بولسا، ئۇنىڭغا مۇشۇنداق ۋەزىيەتچۇ، ۋەز-نەسىھەت قىلىپ مۇشۇنداق گەپنىچۇ قىلسۇن دەيدۇ. ئەمدى ئىمام بۇخارىي، ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغاندىن كېيىن بۇ يەردە ئەر-رەجۇل دەپ كەلتۈردى. بۇ يەردە نېمە؟ مۇتلەق. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتىكەن، سەن بۇنى قىلما، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلدى دېمەستىن، ئەر كىشى مۇشۇنداق دېسۇن دېگەندىكىن، يەنى دېمەك، قانداق بىر ئەر كىشى بولغان بولسا، ئاشۇنداق بىر خاتا، ئاشۇنداق توغرا بولمىغان بىر ئىشنى قىلىپ قالغان بولسا، بولۇپمۇ ئاياللارنىڭ قەبرىستانلىرىنىڭ قېشىدايۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق گەپ قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس، ھارامچۇ بولمايدۇ. دەيدۇ ئەمدى. ھەم نەسىھەت قىلىشچۇ كېرەك. بابۇ غۇسلىل مەييىتى ۋە ۋۇزۇئىھى بىل مائى ۋە سىدرى. بۇ ئۆلۈك ئادەمنى يۇيۇشنىڭكى بابىدۇر. ۋە يۇغۇچى ئادەمنىڭكى تاھارەت ئېلىشنىڭكى بابىدۇر، سۇ بىلەن ۋە سىدىر بىلەن. ياكى بولمايدۇ، ئۆلۈك ئادەمنى يۇيۇشنىڭكى بابىدۇر ۋە ئۇ ئۆلۈك ئادەمنىڭكى ئۆزىنى تاھارەت ئالدۇرۇشنىڭكى بابىدۇر، سۇ بىلەن ۋە سىدىر بىلەن. دەيدۇ ئەمدى. ئەمدى ئادەم ئۆلۈپ بولدى. ئۆلۈپ بولغاندىن كېيىن قانداق قىلىمىز ئەمدى ئۇنى؟ مانا كېپەنلىدۇق ۋە ئۇنى تۆۋەندە كېلىدۇ. كېپەنلەپ، ئەرلەرنىڭكى ئۈچ، ئاياللارنىڭكى بەش كېپەنلەيمىز ئەمدى. كېپەنلىگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن يا كېپەنلەشتىن بۇرۇن نېمە قىلغان گەپ، ئۇنى يۇيىدىغان گەپ. يۇغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ يۇيۇشنىڭكى ئۆزى قانداق؟ يۇيۇشنىڭكى ئۆزى بىزنىڭكى مانا دىنىمىزدا نېمە؟ ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋاجىپ. ئۇنى نېمە؟ ئۇ پەرز كىپايە. يەنى مەلۇم ئىنسان ئۇنى يۇغان بولسا، قالغانلار ھەممىسى كېلىپ يۇمىسىمۇ، قالغانلىرىنىڭ گەدىنىچۇ ساقىت. بۇ يۇيۇش نېمە؟ ئۇ پەرز. ئەمدى بۇنىڭغا ئاندىن كېيىن تەرەت ئالدۇرۇش، يەنى كىچىك تەرەت ئالدۇرۇش. يەنى ئۆلۈپ كەتكەن ئادەم بولسا، ئۇنىڭغا قارىتا كىچىك تەرەت ئالدۇرىمىز. كىچىك تەرەت ئالدۇرغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئۆلۈكنىڭكى ئۆزىنى، مانا بۇ بۇرنى، ئاغزى يۇغۇلۇنمايدۇ. قالغان جايلىرىنىڭ ئۆزىنى كىچىك تەرەت ئېلىپ، ئاندىن كېيىن، پۈتۈن، يەنى ئالدى بىلەن، نېمە قىلغان، سەجدە قىلغان جايلىرىنى، بېشىنى، پېشانىسىنى، يۈزىنى مۇشۇنداق يۇيۇش ئارقىلىق، ئاندىن ئومۇميۈزلۈك نېمە قىلىمىز، ئۇ چاغدا يۇيىمىز. بۇنى يۇغان ۋاقتىدا نېمە بىلەن سۇ يۇيىمىز؟ سۇ بىلەن. چۈنكى سۇ پاكىز قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە بىلەن؟ سىدىر بىلەن. سىدىر دېگەن، مانا شۇ ئەرەب يېرىم ئارىلىدا، چۆل جەزىرەدە ئۆسىدىغان بىر دەرەخ بار. دەرەخنىڭكى نېمىلىرى بار؟ يوپۇرماقلىرى بار. شۇ يوپۇرماقنىڭكى ئۆزىدىن، سىدىرنىڭكى ئۆزىگە مانا ئارىلاشتۇرۇپ يۇغان ۋاقتىدىكى، قاينىتىپ ئاشتاق قىلغان ۋاقتى ئۆزىدە، بۇ سۇنىڭكى، بىر كىرنىڭكى ئۆزىنى چىقىرىدىغان كۈچى ئاشىدۇ. ۋە شۇنىڭدەك يۇيۇلغان نەرسىگە بىر خۇشلۇق، بىر خۇش پۇراق ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ كىرگۈزىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە قىلسۇن؟ سېدىر بىلەن يۇسۇن دەيدۇ. مانا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ۋە ھۇنۇت ئىشلەتتى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ. ئەمدى ئۇ يەردە ھۇنۇت دەيدىغان بىر نېمە بار، ناھايىتى پۇرىقى ياخشى. ئەمما شۇنى سۇغا چىلاپ، ئۇنى قاينىتىپ، مۇنداق ئاندىن كېيىن ئۇ كىيىم-كېچەك بىلەن يۇسا، ھەم پۇراق، ھەم ئۇنى كىر ئىشتىككە ئالىدىغان بىر خىل نەرسە باركەن. ئۇنى ھۇنۇت دەيدۇ. ھەم سىدىرمۇ دەيدۇ، ئىككى خىل بۇ. مانا ھۇنۇت ئىشلەتتى ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، سەئىد ئىبن زەيد رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوغلى ئۈچۈنچۇ بىر ھۇنۇت ئىشلەتكەنتى دەيدۇ ئەمدى. ۋە كۆتەرگەن ئىدى بۇنى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە نامازچۇ ئوقۇغان ئىدى ۋە تەرەت ئالمىغان ئىدى دەيدۇ. ئەمدى تەرەت ئالمىغان ئىدى ئۆزى. بۇ يەردە ئەمدى تەرەت غۇسۇل قىلغان نېمە؟ يۇغان ئادەمنىڭ ئۆزى تەرەت ئالامدۇ، ئالمامدۇ؟ تەرەت ئېلىپ بولغاندىن كېيىن ئەمدى بۇنى يۇيۇش كېرەكمۇ، يۇمىساقمۇ بولامدۇ؟ بۇنىڭ نېمە بار؟ ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالار، يەنى بۇنى يۇيۇپ بولغاندىن كېيىن يۇيۇنمىساق بولمايدۇ، چۈنكى ئۇ پاسكىنا بولغاندىن كېيىن دەيدۇ. لېكىن بۇ توغرىچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا مانا، ما يەردىكى ھەدىسنىڭ ئۆزى تەرەت ئالمىدى دېگەندىن كېيىن ئىبن ئابباس، ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئۇنى يۇيۇپ ئاشتاق قىلغاندىن كېيىن تەرەت ئالمىغاندىن كېيىن، يەنى ئۇ ئادەم تەرىتى باركەن. يەنى پاسكىنىچۇ بولماپتۇ. پاسكىنا بولمىغاندا تەرەت سىلىپ كېتىدىغان ئىشچۇ بولماپتۇ بىر ئادەمنى يۇسا. ئۇنى تەرەتچۇ ئالماپتۇ دېگەن گەپ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، مۇسۇلمان مانا نىجىس بولمايدۇ، تىرىك ۋە ئۆلۈك ۋاقىتنىڭ ئۆزىدە. مۇسۇلمانچۇ، مۇسۇلمان نېمە بولمايدۇ؟ نىجىس بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە مۇسۇلمان نىجىس بولمايدۇ، تىرىك ۋاقىتنىڭ ئۆزىدە دېگىنى، يەنى مۇسۇلماننىڭكى ئەسلى ئاش ھالىتىدە سىرتى بىر نەرسە يۇقۇپ ياكى ئىچىدە بىر نەرسە كېلىپ، ئۇنى بىر يەرگە يۇقۇپ ئاشتاق قىلمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇسۇلمان نېمە ئەمەس؟ پاسكىنا ئەمەس. مەيلى ئۇ مۇسۇلماننىڭ ئۆزى، مەسىلەن، ھايات ۋاقتى ئۆزى بىر مۇسۇلمان يەنە بىرسىنىڭ قولىنى تۇتۇپ كەپتۇ، يا بىر يېرى قول تېگىپ كېتىپتۇ، ۋاي سەن پاسكىنا ئىدىڭ ئۇنداقچۇ دەيدىغان ئىشچۇ يوق. يۇقۇپ قالغان ئۇنداق مەنىۋى پاسكىنىلىقچۇ يوق. ھەم ئۆلگەندىن كېيىنمۇچۇ شۇنداق. ئانداق بولغاندىن كېيىن، ئۆلگەندىن كېيىن پاسكىنا بولمىغاندىن كېيىن، يەنى ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ جەسىتىنىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇنى يۇغان ئادەم ئۆزى مەن يەنە قايتىدىن تەرىتىمنى سۇندۇرۇۋەتتى بۇ نەرسە. يا تەرەت ئالمىسام، يا غۇسۇل قىلمىسام بولمايدۇ دەيدىغان ئىشچۇ يوق دەيدۇ ئەمدى. ۋە دېدى سەئىد، ئەگەر بولغان بولسا بۇ مەييىت پاسكىنا بولغان بولسا مەن ئۇنى سىلىمايتتىم. دەيدۇ. ئەمدى سەئىد ئىبن ئەبى ۋەققاس بۇ چاغنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مەييىتنىڭ ئۆزى پاسكىنا دەيدىغان ھالەت بوپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خاتا بولغاندىن كېيىن، شۇ سەئىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەگەر مەن بۇ ئادەم پاسكىنا بولسا مەن سىلىمايتتىم. نېمىشقا سىلايمەن بۇنى؟ پاسكىنا ئەمەس دېمەكچى. ۋە دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مۇئمىن دېگەن كىشى پاسكىنا بولمايدۇ. بۇنى ئوقۇپ قويۇڭلار. دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەم ئۇنى يۇغان بولسا، يۇغاندىن كېيىن قايتا تەرەت ئېلىپ يا غۇسۇل قىلىپ ئۇنداق قىلىشقا ھاجىتىچۇ يوق. تەرەت سۇندۇرىدىغان ئۇنداق ئىشچۇ يوق دېدى. دېمەكچى ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئىسمائىل ئىبن ئابدۇللا، دېدى ئىسمائىل. ھەدىس بايان قىلغان مالىك، مالىك بولسا ئەبۇ، مالىك بولسا ئەييۇب سەختىيانىدىن. بۇ كىشى بولسا مۇھەممەد ئىبن سىرىندىن، بۇ كىشى بولسا ئۇممۇ ئەتىيە ئەنسارى رازىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئۇممۇ ئەتىيە، كىردى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇ بىر زاماندىكى ۋاپات تاپتۇرۇلغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۈچ دانە قىزى بولغان. بىرسى زەينەپ، رۇقىيە، پاتىمە. يەنى بىر تۆتمۇ قىزى بوپتىكەن، ئۇممۇ كۇلسۇم. بۇ يەردە بىر قىزى ۋاپات بولۇپ كەتكەنتى دېگەن كۆپىنچە رىۋايەتنىڭ ئۆزى زەينەپ. يەنى بۇ ھېلىقى مەككىدە ئابدۇللا ئىبن ئاسمۇ ئاشۇنىڭكى ئايالى بۇ ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تارىخىي ھىجرىينىڭ 8-يىلىمۇ ئاشۇ ئەتراپىدا. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ زەينەپ دېگەن قىزى ۋاپات بولۇپ كەتكەن. چوڭ قىزى. يەنە بەزى رىۋايەتتە دەيدۇ، ئۇممۇ كۇلسۇم ياكى رۇقىيە دېگەن قىزى ۋاپات بولۇپ كەتكەن دېگەنلەرمۇ باركەن. مۇشۇنداقچۇ قىزىچۇ ۋاپات بولۇپ كەتكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، سىلى بۇ قىزىمنىڭكى ئۆزىنى ئۈچ ياكى بەش ياكى ئانىڭدىن جىقراق يۇيۇڭلار، ئەگەر سىلى شۇنى كۆرۈپ قالساڭلار. يەنى بەشتىن جىقراق يۇيۇش بولمىسا بولمايدىكەن. تېخىمۇ پاكىز بولسۇن دەپ قالساڭ، ئۇ چاغدا مەيلى، يەتتە يۇمىسىلە، توققۇز يۇمىسىلە. نېمە بىلەن يۇيۇڭلار؟ سۇ بىلەن ۋە سىدىر بىلەنچۇ يۇيۇڭلار. ۋە قىلىڭلار سىلەر ئەڭ ئاخىرقى يۇيۇشتا كاپۇرنى قىلىڭلار. يەنى ئەڭ ئاخىرىدا كاپۇر دەپ بىلىمىز. پۇرىقى چىرايلىق. شۇ نەرسىنىڭ ئۆزىنى، شۇ ئۆلۈپ كەتكەن مېيىتنىڭكى، مانا، پېشانىسى، پۇتى ۋە قولىغا مۇنداق سۈرتۈپ، مۇشۇنداق قىلىپ قويىدىغان گەپ. ئۇنىڭكى ئۆزىنىڭ مۇشۇنداقچۇ قىلىڭلار. ياكى ھېچ يا كاپۇردىن بولغان بىر شەينى قىلىڭلار. قاچانكى سىلەر تۈگەتسەڭلار، ماڭا نېمە قىلىڭلار؟ ئۇقتۇرۇڭلار. ۋاي، بىز يۇيۇپ بولدۇق دەڭلار. شۇنىڭ بىلەن بىز ئەمدى، بىز تۈگىتىۋىتۇق يۇيۇشنىڭ ئىزىنى، يۇيۇشنىڭكى ئۆزىنى بىز ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇقتۇردۇق. شۇنىڭ بىلەن بەردى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئىشتىنىنى بەردى. ئەسلى يىقۋە دېگەن ئىشتان باغ. بۇ يەردە ئىشتان باغ دېگەن گەپ بولىدۇ، يەنى چىگىدىغان يەرنىڭ ئۆزىنى يىقۋە دەيدۇ ئەرەبچىدە. ئەمدى بۇ يىقۋەنىڭكى ئۆزىنى بۇ يەردە جۈزئىنى زىكىر قىلىپ، كۇن ئىرادە قاتارلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئىشتىنىنى بېرىپتىكەن، ئىزار بېرىپتىكەن. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئەشئەرنىھا ئىيياھۇ دەپتىكەن. شىئار قىلىپ بەلگىلەڭلار، مانا بۇ قىزىمغا، مانا ئاشۇ مېنىڭكى يىقۋەمنىكى، يەنى ئىشتىنىمنى شىئار قىلىڭلار. مانا نېمە قىلىڭلار، ئۇنى بەلگە قىلىڭلار. مۇنداق يا يۆگەپ، چىگىپ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مۇنداق بىر قىز بالا يا ئايال دېگەن گەپنى ئۇقتۇرغان مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىلىڭلار دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغانتى دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ كىشىنىڭكى ئۆزى ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە قىلىدىكەنمىز، ئۇنى يۇيىدىكەنمىز. ئەمما يۇيۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر بۇ يەردە ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە يۇيۇپ بولغاندىن كېيىن تەرەت ئېلىڭلار دېگىنىچۇ يوق. شۇڭا ئۇنى نېمە قىلمايمىز، تەرەتچۇ ئالمايمىز. ئەينى دېمەك، بىر ئادەمنى يۇسا تەرىتى سۇندۇرمايدۇ، ھەم شۇ پاسكىنىچۇ ئەمەس. ھەم شۇنىڭدەك يۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە سۇ ۋە ئۇنىڭدىن باشقا سىدىرنى ئارىلاشتۇرۇپ، قاينىتىپ، مۇشۇنداق سۈيىدە نېمە قىلىمىز، ئۇنىڭدا مانا ئۇنىچۇ يۇيىمىز دەيدۇ ئەمدى. ئەمدى ئەشئەرنىھا ئىيياھۇ دېگەن، يەنى شىئار قىلىپ بىلدۈرۈڭلار سىلەر، يەنى شىئار قىلىڭلار شۇ مېنىڭكى ئىشتىنىمنى، شۇ نېمە، شۇ قىزىمغا شۇ ئىشتاننى دېگىنى. شىئار دېگەن ئىچكى كىيىم قىلىڭلار. بۇ يەردە شىئار دېگەن مۇنداق شىئار بىلدۈرۈش ئەمەس. بۇ يەردىكى ئىچكى كىيىمچۇ قىلىڭلار. يەنى قىزنىڭ ئۆزىگە بىر قانچە كەپەنلەپ، تۆپە تۆپلەپ قىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ بەدىنى تەگكەندىن كېيىن شۇ ئېتىبارى بىلەن ئاندىن كېيىن ئىشتىنى سېلىپ، مېنىڭ قىزىمنىڭكى ئىچكى كىيىم، يەنى قالغان كەپەننىڭ ئەڭ ئىچىگە، بەدىنىگە تېگىپ تۇرغان يەرنىڭ ئۆزىگە بۇنىچۇ قىلىڭلار دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. بابۇن ما يۇستەھەببۇ ئەن يۇغسەلە ۋىترەن. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، مۇستەھەب قىلىنىدۇ شۇكى يۇيۇلغاي تاغ. يەنى ئۆلۈكنى يۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە سۈننەت يەتتە نېمە تاغ يۇيىمىز. يا ئۈچ، ياكى بەش، ياكى يەتتە، توققۇز قىلىپ مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنىچۇ يۇيىمىز. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، ھەدىس بايان بىزگە ئابدۇلۋاھاب سەقەپى. بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا مۇھەممەدتىن، مۇھەممەد بولسا ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئۇممۇ ئەتىيە، كىردى بىزنىڭ ئۈستىمىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ كىردى. ۋاھالۇكى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىچۇ قىزىنىچۇ يۇۋاتتۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ قىزىمنىڭكى ئۆزىنى ئۈچ ياكى بەش ياكى ئۇنىڭدىن جىقراق نېمە قىلىڭلار، يۇيۇڭلار، نېمە بىلەن؟ سۇ ۋە سىدىر بىلەنچۇ يۇيۇڭلار. ۋە قىلىڭلار سىلەر ئەڭ ئاخىرىدا كاپۇرنىچۇ قىلىڭلار. يۇيۇپ بولغاندىن كېيىن كاپۇرنى ئۇ يەر بۇ يەرگە مۇنداق قويۇپچۇ قىلىڭلار. قاچانكى تۈگەتسەڭلار يۇيۇش ئىشىنى ماڭىچۇ بىلدۈرۈڭلار دېدى. شۇڭا بىز ئۇ يۇيۇش ئىشىنى تۈگىتىۋىدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۇقتۇردۇق. ئۇقتۇرغاندىن كېيىن بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىشتىنىچۇ تاشلاپ بەردى. تاشلاپ بېرىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئىشئار قىلىڭلار، بۇ قىزىمغا بۇ كىيىمنى، ئىشتىننى ئىشئار قىلىپ، ئىچكى كىيىمچۇ قىلىڭلار. يەنى ئىچكى كەپەن قىلىڭلار دېدى. دېدى ئەييۇب ۋە ھەدىس بايان قىلىپ بەردى ھەپس. مۇشۇ مۇھەممەدنىڭكى ھەدىسى ئوخشاش. ھەدىسى قىلىپ بەردى. ۋە لېكىن ھەپسنىڭكى ھەدىسى ماۋۇ. يۇيۇڭلار سىلەر شۇ قىزىمنى تاغ يۇيۇڭلار دەپتۇ. مانىدا ئۈچ، بەش، مۇنداق يۇيۇڭلار دېگەنچۇ بار. ئەمما مانىدا يا ئۈچ، يا بەش دەپ بار، مانىدا تاغ يۇيۇڭلار دەپ باركەن. ۋە بولغان ئىدى، يەنە بۇ ھەدىستە يەنە تاغ يۇيۇڭلار دەپ، ئۈچ يا بەش ياكى يەتتە يۇيۇڭلار دېگەن. يەنە بۇ ھەدىستە يەنە شۇنداق دەپ بار. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى باشلاڭلار سىلەر شۇ قىزىمنىڭكى ئوڭ تەرىپىدىن باشلاڭلار. يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە. ۋە شۇ قىزىمدىن تەرەت ئالغان جايدىن باشلاڭلار. يەنى ھايات ۋاقتىدا تەرەت نەدىن ئالىتتى؟ مانا، ئاغزىنى، بۇرنىنى، ئاندىن قولىنى، يۈزىنى شۇ يەردە يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا غۇسۇل قىلىپ، مەيىتنى شۇ يەردىچۇ باشلاڭلار دەپ مۇشتاقچۇ دېگەنتى. ۋە يەنە بار بۇ ھەدىستە يەنە شۇنداق دەپ يېزىپ، ئۇممۇ ئەتىيە دېدى. تارىدۇق بىز شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزىنى ئۈچ بوغۇم قىلىپ نېمە قىلدۇق؟ مەن ئۈچ ئۆرۈگەن چاچ قىلىپ مۇشۇنداقچۇ تارىدۇق دېگەنچۇ بار ئەمدى ما. ئەبۇ ھۇرەيرىنىڭ ما رىۋايىتىدە. مەن تۆۋەندە ھەر بىرسى كېلىدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، شۇ ئۆلۈكنى يۇغان ۋاقتىمىزدا تاغ يۇيۇشىمىزچۇ كېرەك. بابۇن يۇبدەئۇ بىمەيامىنىل مەييىتى. بۇ بىر بابتۇر. باشلىنىدۇ يۇيۇشنى مەيىتنىڭكى ئوڭ تەرىپىدىنچۇ باشلىنىدۇ. يۇغان ۋاقتىمىزدا ئوڭ تەرەپتىن نېمە قىلىمىز؟ باشلايمىز. بۇنىڭدا پىقھىي كىتابتا تەپسىلىي دەيدۇ ئەمدى. ياتقۇزىمىز، ياتقۇزغاندىن كېيىن كىچىك تەرەت ئالدۇرىدۇ، كىچىك تەرەت ئالدۇرۇپ، ئەگەر بىر نەرسە چىقىپ مۇنداق قىلىپ قالسا، ئۇنى پاكىزلەيمىز، ئۇنى جىنسىي ئەزانى ئېتىمىز بىر لاتتا بىلەن، يۇپ، نېمە بولغاندىن كېيىن. ئۇندىن كېيىن ئوڭ تەرەپتىن سەجدە قىلغان يەردىن، مۇشۇنداق تەرەت ئالغان يەردىن باشلايمىز، ئۇنى سولدىن مۇشۇنداق ئوڭ قىلىمىز، سول قىلىمىز، مۇشۇنداق دەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئىسمائىل ئىبن ئىبراھىم، دېدى ئىسمائىل، ھەدىس پەيغەمبىرىمىزگە خالىد، خالىد بولسا ھەپسە بىنتى سىرىندىن. بۇ ئايالنىڭكى ئۆزى ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلدى. دېدى ئۇممۇ ئەتىيە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ قىزىنى يۇيۇش ھەققىدە. پەيغەمبىرىمىز شۇنداق دېدى. باشلاڭلار شۇ قىزىمنىڭكى ئوڭ تەرىپىدىن ۋە قىزىمنىڭكى تەرەت ئالغان جايلىرىدىن باشلاڭلار تارەت غۇسۇل قىلىشنى، يۇيۇشنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق ئۆلۈك ئادەمنى بىز يۇماقچى بولساق، مانا ئوڭ تەرەپتىن نېمە قىلىدىكەنمىز؟ باشلايدىكەنمىز. يەنە بىرسى تاغ يۇيىدىكەنمىز. بابۇ مەۋازىئىل ۋۇدۇئى مىنەل مەييىتى. بۇ تەرەت ئالغان جاينىڭكى بابىدۇر مەييىتى. يەنى ئۆلگەن ئادەمنىڭ ئۆزى تەرەت ئالغان جايدىن مانا نېمە قىلىمىز؟ مانا باشلاپ ئاشۇ يەردىچۇ يۇيىمىز. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە يەھيا ئىبن مۇسا، دېدى يەھيا، ھەدىس پەيغەمبىرىمىزگە ۋەكى، ۋەكى بولسا سۇپيان، سۇپيان بولسا خالىد ھەززادىن. بۇ كىشى بولسا ھەپسە بىنتى سىرىندىن. بۇ كىشى بولسا ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھا. دېدى ئۇممۇ ئەتىيە، ئۇ ۋاقىتتاكى يۇۋۇدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزىنى، دېدى بىزگە. ۋاھالۇكى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىنى يۇۋاتتۇق. باشلاڭلار سىلەر قىزىمنىڭكى ئوڭ تەرىپىدىن ۋە تەرەت ئالغان جايلىرىدىنچۇ باشلاڭلار يۇيۇشنى، دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا يۇغان ۋاقتىمىزدا مانا نەدىن باشلايدىكەنمىز؟ تەرەت ئالغان جايدىن، ئالىدىغان مۇشۇ ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە. مۇشۇ يەردىنچۇ باشلايدىكەنمىز، دەيدۇ ئەمدى. بابۇن. بۇ بىر بابتۇر. ھەل تۇكەففەنۇل مەرئەتۇ فى ئىزارىر رەجۇلى. مانا بۇ بىر بابتۇر. ئايا كېپەنلىنەمدۇ ئايالنى ئەر كىشىنىڭكى كىيىم ئىشتانىدا كېپەنلىسەكچۇ بولامدۇ، بولمامدۇ؟ ئەمدى ئۇ دەۋرنىڭ ئۆزىدە كىيىم-كېچەك ناھايىتى قىس. ھەم ئۇنىڭ ئۈستىگە، مەسىلەن، ئۇلۇغ بىر ئادەم بولۇپ قالغان بولسا، پەيغەمبەردەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى بەدىنى تەگكەن كىيىمنىڭكى ئۆزى بۇ ئادەمنىڭ بەدىنىگە سۈركەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوتچۇ يۇقمايدۇ دېگەن مەزمۇنچۇ بار. بىر بۇنى تەبەررۇكەن، بۇنى قارىتا قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە بار؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس پەيغەمبىرىمىزگە ئابدۇراھمان ئىبن ھەمماد. دېدى ئابدۇراھمان، خەۋەر بەردى بىزلەرگە ئىبن ئەۋن. بۇ كىشى بولسا مۇھەممەدتىن، مۇھەممەد بولسا ئۇممۇ ئەتىيەدىن، دېدى ئۇممۇ ئەتىيە. ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزى. ۋاپات تاپتۇرۇلدى، ۋاپات تاپتۇرۇلدى. ۋاپات تاپتۇرۇلغاندىن كېيىن بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يۇيۇڭلار بۇ قىزىمنىڭ ئۆزىنى ئۈچ ياكى بەش ياكى ئۇنىڭدىن جىق، ئەگەر شۇ جىقراق يۇمىساق بولمايدۇ دەپ كۆرۈپ قالساڭلار. قاچانكى سىلەر تۈگەتسەڭلار ماڭا ئۇقتۇرۇڭلار دېدى. ئۇ ۋاقىتتاكى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، بىز ئۇنى يۇيۇشنى تۈگىتىۋىدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇردۇق. ئۇقتۇرغاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا تارتتى ئۆزىنىڭكى نېمىسىدىن، ھىقۋىدىن ئۆزىنىڭ ئىزارىنى. يەنى ئۆزىنىڭكى ھىقۋى، يەنى بۇ يەردە بەلگە چىگىدىغان يەرنىڭ ئۆزى ئىشتاننى سىيرىپ ئەچىقىپتۇ. سىيرىپ تارتىپ قىلدى. قىلىپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىشارە قىلىڭلار قىزىمغا، بۇ كىيىمنىڭ ئۆزىنى ئىشارە قىلىڭلار. يەنى ئىچكى كىيىم قىلىپ ئۇنى كېپەنلەپ مۇشتاقچۇ قىلىڭلار دەپ مۇشتاقچۇ دېدى. دەيدۇ ئەمدى. ئەمدى كېپەنلىگەن ۋاقىت ئۆزىدە ئايال كىشىنىڭكى ئۆزىگە بەش دانە، بەش قات كېپەنلىك قىلىدۇ. مانا ئۇنىڭغا ئىزار، رىدا، ئۇنىڭدىن كېيىن قەمىس دەيدىغان نېمە بار؟ ئۈچ. ئۇنىڭدىن كېيىن خىمار. خىمار دېگەن بېشىغا مۇنداق ياغلىقنى چېكىدۇ. ئاندىن كېيىن بەشىنچىسى، يەنە ئاشۇ، يەنە ئىچى قىلغان ئۇ نەرسە شۇ. بەشىنچىسى، ئاندىن كېيىن خىرقە. يەنى بىر خىرقە، بىر لاتتىنى بىر نەرسە قىلىش ئارقىلىق، ئاندىن كېيىن كۆكسىنى ئۇ يەر بۇ يەرنى چىگىپ، مۇنداقچۇ قىلىدىغان گەپ. مانا مۇشۇ بەش. ئەمما ئەر كىشى نېمە؟ ئۈچ. ئەر كىشىنىڭكى ئۆزى ئۈچ بولۇپ، ئىزار بىلەن رىدانى قىلىدۇ. ئاندىن كېيىن يەنە بىر لاتتىنى مۇشتاق قىلىمىز. ئۇ چاغدا ئۆزى لىباس. بۇنىڭ بىلەن شۇ سۈننەت كىپايە بولىدۇ. بابۇن يەجئەلۇل كافۇرە فى ئاخىرىھى. بۇ بىر بابتۇر. قىلىدۇ يۇغۇچى ئادەم كاپۇرنى شۇ يۇيۇشنىڭكى ئەڭ ئاخىرىدا ئاشۇ ئۆلۈكنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچىلىرىگە ھامىد ئىبن ئۆمەر، دېدى ئۇ ھامىد، ھەدىس بايان قىلغۇچىلىرىگە ھەمماد ئىبن زەيد، بۇ كىشى بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا مۇھەممەدتىن، مۇھەممەد بولسا ئۇممۇ ئەتىيەدىن. دېدى ئۇممۇ ئەتىيە، ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزىنىڭكى بىرى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام چىقىپ دېدىكى، بۇ قىزىمنىڭ ئۆزىنى ئۈچ ياكى بەش ياكى ئۇنىڭدىن جىق ئەگەر كۆرسەڭلار، سۇ ۋە سىدىر بىلەن نېمە قىلىڭلار؟ يۇيۇڭلار. ۋە قىلىڭلار ئەڭ ئاخىرىدا كاپۇرنى چوق قىلىڭلار. ياكى بولمايدۇ، كاپۇردا بولغان بىر شەينى چوق قىلىڭلار. قاچانكى سىلەر مانا يۇيۇشتىن تۈگەتسەڭلار، ماڭا ئۇقتۇرۇڭلار، دېدى. دېدى ئۇممۇ ئەتىيە، بىز ئۇ ۋاقىتتاكى مانا يۇيۇشنى تۈگىتىۋىدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئۇقتۇردۇق. ئۇقتۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئۆزىنىڭكى ئىشتىنىنى تاشلاپ بەردى. ئىشلاپ بەردى، تاشلاپ بېرىپ دېدىكى، سىلەر بۇنى ئىشئار قىلىڭلار، يەنى ئىچكى كەپەنچۇ قىلىڭلار، دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، يۇغان ۋاقتى ئۆزىدە كاپۇر دېگەن نەرسە بولۇپ قالغان بولسا، ئەڭ ئاخىرىدا بۇنى چوق قىلىمىز. ئۇنى ئەييۇبتىن رىۋايەت قىلدى. ئەييۇب بولسا ھەپسىدىن، ھەپسى بولسا ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن يۇقىرىقى ھەدىسكە ئوخشىشىنى. ۋە دېدى ئۇممۇ ئەتىيە، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، مانا بۇ قىزىمنىڭ ئۆزىنى ئۈچ ياكى بەش ياكى يەتتە ياكى ئۇنىڭدىن جىق ئەگەر كۆرسەڭلار، يۇيۇڭلار. دېدى ھەپس. دېدى ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھا. ۋە قىلدۇق بىز. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزىنىڭكى ئۆزىنى ئۈچ ئۆرۈم قىپتۇ. يەنى زەفىرە، يەنى ئۈچ، قۇرۇن دەيدۇ، يەنى ئۈچ ئۆرۈلگەن چاچنى ئۈچ قىپتۇ ئەمدى. ئۈچ قىلىپ، ئاندىن كەينىگە مۇنداق ياتقۇزىدۇ، سۈرۈپ قىلىدۇ دەپ بار. مۇشتاقچۇ قىپتۇ. يەنى دېمەك، مانا بۇ بابقا ئاساسەن، مانا كاپۇر دېگەن نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئەڭ ئاخىرىدىچۇ قىلىدىكەنمىز. بابۇ نەقزى شەئرىل مەرئەتى. بۇ ئايال كىشىنىڭكى چېچىنى چۇۋۇشنىڭكى بابىدۇر. يەنى ئايال كىشىلەر ئەمدى ئۆلۈپ كەتتى، ئۆلۈپ كەتكەن ۋاقتى ئۆزىدە ئۇنى يۇغان ۋاقتى ئۆزىدە ئۇ ئايال كىشىنىڭكى ئۆزى چېچى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئۆرۈكلۈك. يا ئىككى، يا ئۈچ، ھەر خىل ئەمدى. كىچىك بالا بولسا بىر قانچە خىل ئۆرۈپ مۇشتاق قىلىدۇ. ئەمدى ئۆرۈيدۇ. بۇ ئۆرۈش شۇ ۋاقىت ئۆزىدە بولغان پۈتۈن ئومۇميۈزلۈك ئاياللارنىڭكى نېمىسى بىر ئادىتى. چۈنكى ئۆرۈگەن ۋاقىت ئۆزىدە، ھېلىقى مۇنداق ئۆرۈمىگەن ۋاقىت ئۆزىدە بۇ ھېلىقى ھەر خىل چېگىدەك مۇشۇنداق نېمە ئۇچۇپ مۇشۇنداق قىلىدىغان گەپ. ئۇنى ئۆرۈگەندىكى يىم تۇرىدۇ. بۇنىڭ پايدىسى ناھايىتى جىق. شۇڭا بۇ ئايالنىڭكى ئۆزى ئەمدى ئۆرۈگەن ھالەتتە ئىشتاق بولۇپ قالغاندىن كېيىن، ئۇنى يۇغان ۋاقتى ئۆزى چۇگۇيمىزمۇ، چۇگۇمايمىزمۇ، قانداق قىلىمىز؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇنىڭ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىبنى سىرىن، يوق باك شۇكى، يوق ھېچقانداق چاتاق شۇكى، چۇگۇلغاي مېيىتنىڭكى چېچىنى. ئەمدى بۇ يەردە ئەر بولامدۇ، ئايال بولامدۇ، ھەممىسى ئام. ئەمدى ئاياللارنىڭكى ئۆزى ئاشتاق قىلدى، ئەرلەرنى ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئۇنىمۇ چۇگۇساق، غۇسۇل قىلغان ۋاقتى ئۆزى ھېچقانداق چاتاقچۇ بولمايدۇ، دېدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ ئەھمەد، دېدى ئەھمەد، ھەدىس بايان قىلىپ بىزلەرگە ئابدۇللا ئىبن ۋەھب، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئىبنى جۇرەيج، دېدى ئەبۇ ئەييۇب، ئەييۇب. ۋە ئاڭلىدىم مەن ھەپسىدىن بىنتى سىرىندىن. دېدى ھەپس، ھەدىس بايان قىلىپ بىزگە ئۇم ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھا. شۇنداق جەزمەن بۇ ئاياللار قىلدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزىنىڭكى چېچىنى ئۈچ ئۆرۈم قىلدى. چۇگۇدى بۇ ئاياللار بۇ چاچنى، ئاندىن كېيىن يۇدى، ئاندىن كېيىن مانا بۇ چاچنىڭ ئۆزىنى ئۈچ ئۆرۈمچۇ قىلغانتى. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن ئاياللارنىڭكى چېچىنىڭ ئۆزىنى چۇگۇپ، ئاندىن كېيىن ئۆرۈپ قىلساقچۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. بابۇن كەيپەل ئىشئارۇ لىل مەييىتى. بۇ بىر بابتۇر. قانداق ئىشئار مەييىت ئۈچۈن؟ يەنى ئۆلۈپ كەتكەن مەييىت ئۈچۈن ئىشئارنى قانداق قىلىنىدۇ؟ نېمە دېگەن گەپ؟ دەيدۇ. دېدى ھەسەن، بىر بەشىنچىسى، بىر بەشىنچى لاتتىكى چىگىلىدۇ شۇ لاتتا بىلەن، ئىككى يوتىسىنى، ئىككى سۆڭگىچىنى دىرئىنىڭ تەھتىدە. يەنى دىرئى دەپ بىر نېمە بار. يەنى كۆينەك دەيمىز، قەمىس. مانا قەمىسنىڭ تەھتىدە بۇ شىئار بولىدۇ. ئۇنىدا يوتىسىنى، ئاندىن كېيىن يوتىسىنى، كۆكسىنى ھەم سۆڭگىچىنى مۇنداق چىگىپ، مۇشتاقچۇ قىلىمەن. بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ئىشئار دېگەن مانا مۇشۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىشتىن بەردى دېگەن گەپ. يەنى ئاشتاقچۇ قىلىڭلار دەپچۇ بەردى دېگەن گەپ دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەھمەد، دېدى ئەھمەد. ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن ۋەھب، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئىبن جۇرەيج. شۇنداق دەپ جەزمەن ئەييۇب. خەۋەر بەردى ئەييۇب شۇ ئىبن جۇرەيجكە. دېدى ئەييۇب، ئاڭلىدىم مەن ئىبن سىرىندىن دەيدۇ. كەلگەن ئىدى ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھا. ئۇممۇ ئەتىيە بولسا ئەنسارلاردىن بولغان بىر ئايال ئىدى. مانا بۇ ئايال، مانا شۇنداق بىر ئايالدىن ئىدىكى، بەيئەت قىلغان ئىدى بۇ ئاياللار. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، بەيئەت قىلغان ئاياللارنىڭ شۇ قاتارىدا ھەم ئەنسارلارنىڭ قاتارىدىن. شۇڭا كەلدى، بۇ ئادەم، بۇ ئايال بەسرىگە كېپتۇ. بەسرە شەھىرىگە. مانا ئالدىرايدۇ، بۇ ئايال ئۆزى ئۈچۈن بولغان بىر بالىسىغا. چۈنكى بۇ ئايالنىڭكى بالىسى بەسرىدە شۇ ئەسكەرلىكتە بۇ يەردە تۇرۇپتىكەن. مەن شۇنى كۆرەيمەن دەپ مۇشۇنى ئالدىراپتۇ. پەس تاپالمىدى. بۇ ئايال بۇ بالىسى ئۇ يەردە چوق تاپالمىدى. كېپلا ئالدىراپ بالام نەدە دەپ ئۇنى تاپالمىدى. تاپالماي، شۇڭا بۇ ئايال بىزگە ھېس بايان قىلىپ بەردى ئەمدى. سىزنىڭ پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن دېگەن گەپنى دەپ بېرەي دەپ. شۇڭا دېدى بۇ ئايال. كىردى بىزنىڭ ئۈستىمىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھالبۇكى بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىنى يۇيۇۋاتاتتۇق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، بۇ قىزىمنىڭ ئۈچۈن ئۈچ ياكى بەش ياكى ئەگەر ئۇنىڭدىن جىقراق يۇمىساق بولمايدىكەن دەپ ئاشۇنداق ئويلاپ قالساڭلار، ئۇنى جىقراق يۇڭلار. سۇ بىلەن ۋە سىدىر بىلەن. قىلىڭلار سىلەر ئەڭ ئاخىرىدا كاپۇرنى قىلىڭلار. قاچانكى سىلەر مانا يۇيۇش ئىشىنىڭكى ئۆزىدىن تۈگىسەڭلار، ماڭا ئۇقتۇرۇڭلار، دېدى. دېگەندىكى دېدى، ئۇممۇ ئەتىيە، ئۇ ۋاقىتتاكى بىز مانا يۇيۇش ئىشىنىڭكى ئۆزىنى تۈگىتىۋىدۇق. مانا تاشلاپ بەردى. مانا ئۇقتۇردۇق دېگەن يوق ما رىۋايەتتە. مانا تاشلاپ بەردى بىزگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئىچكى كىيىمىنى، يەنى ئىزارىنى. ئىزارىنى قىلىپ بېرىپ دېدىكى، بۇنى سىلەر ئىشئار قىلىڭلار. يەنى قىزىمغا بۇ كىيىمنىڭكى ئۆزىنى ئىشئار قىلىڭلار، دېدى، دېدى. ۋە زىيادە قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇنىڭغا زىيادە قىلمىدى. يەنى ئىشئار قانداق قىلىمىز، ئۇنى شۇ دېمىدى. ۋە بىلمەيمەن، يەنە قايسى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزلىرى؟ شۇ، بۇ يەردە بىلمەيمەن دەيدۇ. بۇ يەردە ئەمدى، ۋە بىلمەيمىز بىز، مەن بىلمەيمەن قايسى قىزى، يا ئۇممۇ ئەتىيەنىڭ ئۆزى، ياكى ئۇممۇ ئەتىيە بىلسىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام جەزمەن بىلىدۇ. ئۇنىڭدىكى رىۋايەتتە بولغان، مەسىلەن، ئەييۇب نىڭكى دېگەن بولۇشى مۇمكىن. مەن بۇنى شۇ نېمە قىلمايمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى ئىكەنلىكىنى بىلىمەن. ۋە دېدى ئەييۇب، شۇنداق دېسەم، ئىشئار، مانا يۆگەشتۇر، شۇ قىزنى شۇ كىيىمنىڭ ئىچىگە نېمە قىلىش؟ يۆگەش. يۆگەش. يەنى يۆگىگەن دېگەن گەپ. يەنى ئىشئار قىلغىن دېگەنى يۆگىگەن شۇ قىزىمنىڭ ئۆزى شۇ ھېلىقى ھەقۋىنىڭ ئىچىگە يۆگەن، يەنى مۇنداق نېمە قىلدى دېگەن، ھېلىقى ھەسەن بەسرى، يەنى ئىبن سىرىننىڭكى ھەسەن بەسرى دېگەندەك، بەشىنچى لاتىنىڭ ئۆزى كۆكسىنى، يوتىسىنى، مۇنداق، نېمە قىلىمىز، ئۇنى چىگىپ، ئىچكى كىيىم قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىمىز دېگەن گەپ. ۋە شۇنىڭغا ئوخشاش بىرتى ئىبن سىرىن بۇيرۇتتى ئايال كىشىنى شۇكى ئىشئار قىلىنغاي ۋە ئۇنىڭچۇ ئىشتانچۇ كەيدۈرۈلمىگەي. بۇنىڭ ئۈچۈن بۇيرۇتتى دەيدۇ ئەمدى. بۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىشئار، يەنى ئىشتاننىڭكى ئورنىدا، مۇشۇنداقچۇ قىلىدىكەنمىز. بۇ بابۇن، ھەل يۇجئەلۇ شەئرۇل مەرئەتى سالاسەتە قۇرۇنىن. بۇ بىر بابتۇر. ئايال قىلىنامدۇ؟ ئايالنىڭكى چېچىنى ئۈچ ئۆرۈمچۇ قىلىنامدۇ ياكى ئاشتاقلا يۇيۇپلا ئاشتاق قىلىپ قويامدۇ؟ مۇشۇ ئۈستىگە بار. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە قەبىسە. دېدى قەبىسە، ھەدىس بايان قىلىپ بىزگە سۇپيان. سۇپيان بولسا ھىشامدىن، ھىشام بولسا ئۇممۇ ھۇزەيلىدىن. بۇ كىشى بولسا ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئۇممۇ ئەتىيە، ئۆرۈدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قىزىنىڭكى چېچىنى، يەنى ئۈچ ئۆرۈم قىلىپچۇ ئۆرۈدۇق. ۋە دېدى ۋەكى، دېدى سۇپيان، يەنى ئۇنىڭكى پېشانىسى ۋە ئۇنىڭكى ئىككى نېمىسى، مۈڭگۈزىگە. يەنى پېشانىسىگە بىرنى قىپتۇ، ئۈچ بىرنى، ئۇزۇن، ئۆرۈپ نېمە قىپتۇ، يەنە بىز ئىككى قەرنى ئىككى تەرەپكە مۇنداق، ھازىر قىلىدۇق، كىشى قىز بالىدا. مانا مۇشتاق نېمە قىلغان؟ مانا مۇشتاقچۇ قىلغانتى، دەيدۇ. يەنى دېمەك، مانا ئايالنىڭ كىشىنىڭكى چېچىنىڭكى ئۆزىنى، مانا ئۈچ، بۇ ئۈچ قاتا، ئۈچ ئۆرۈم قىرىپ مۇشتاق قىلسىچۇ نېمە ئىكەن ئۇ؟ مانا شۇ بولىدىكەن. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى مۇ نېمىكەن، ئۇ بولىدىكەن، ئۇ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بۇ بىر بابتۇر. تاشلىنىدۇ يۇلقا شەئرۇل مەرئەتى خەلپەھا. مانا بۇ بىر بابتۇر. تاشلىنىدۇ ئايال كىشىنىڭكى چېچىنى ئۆزىنىڭكى ئارقىسىغا. يەنى يۇيۇپ بولغاندىن كېيىن ئەمدى ئۇنى ئۈچ قات ئۆرۈپ بولدۇق يا، ئۆرگەندىن كېيىن ئارقىغا نېمە قىلىمىز، ئۇنى تاشلايمىز. ياكى بولمايدۇ باشقا نېمىگە ئاساسەن، ما ئالدىغىچۇ مۇنداقچۇ قىلىپ قويىمىز دېگەن بۇچۇ بار ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن سەئىد، بۇ كىشى بولسا ھىشامنى، ھىسامدىن، ھەسساندىن، دېدى ھىشام. ھەدىس بايان قىلىپ بىزگە ھەپسە. بۇ ھەپسە بولسا، مەن ئۇممۇ ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھادىن. دېدى ئۇممۇ ئەتىيە، ۋاپات تاپتۇرۇلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزلىرىنىڭكى بىرى. شۇنىڭ بىلەن ۋاپات تاپتۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى بىزگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كېلىپ دېدىكى، بۇ قىزىمنىڭ ئۆزىنى سىدىر بىلەن ئۈچ قاتار يۇيۇڭلار. يەنى ئۈچ ياكى بەش ياكى ئۇنىڭدىن جىقراقنى كۆرسەڭلار، جىقراق يۇيۇڭلار. ۋە قىلىڭلار ئاخىرىدا كاپۇرنى ياكى كاپۇردىن بولغان بىر شەينى قىلىڭلار. قاچانكى تۈگىسەڭلار سىلەر ماڭىچۇ ئۇقتۇرۇڭلار دېدى. بىز شۇنىڭ بىلەن ئۇنى تۈگىتىۋىدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇقتۇردۇق، ۋاي يۇيۇپ بولدۇق سىلى دېگەندەك دەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە ئۆزىنىڭ ئىشتىنىنى تاشلاپ بەردى. بىز ئۆرۈدۇق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ شۇ قىزىنىڭكى چېچىنى ئۈچ ئۆرۈمچۇق ئۆرۈدۇق. ۋە بۇ چېچىنىڭكى ئۆرگەن چاچنىڭكى ئۆزىنى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزىنىڭكى ئارقىسىغىچۇ قىلدۇق دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئايال كىشىنىڭكى چېچى ئۇزۇن، ئاشۇنداق بولغان بولسا ئۈچ ئۆرۈپ، ئۇنىڭكى ئۆرۈلگەن چاچنى ئارقىغىچۇ قىلىدىكەنمىز دەيدۇ ئەمدى. بۇنىچۇ قىلىدىكەنمىز دەيدۇ. بابۇ سىيابىل بىزى لىل كەپەنى. بۇ ئاق كىيىملەرنىڭكى قىلىشنىڭكى بابىدۇر كەپەن ئۈچۈن. ئەمدى كەپەن ئۈچۈن قانداق رەھنە قىلىمىز؟ مانا دەيدۇ، بۇ ھەدىسكە ئاساسەن ئاق رەھنىچۇ قىلىمىز. ئەگەر ئاق رەھنە بولماي تارتىپ قالسا، باشقا رەھنە قىلىشقا ھەم پاكىز بۇنى قىلىمىز. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەد مۇقاتىل، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ھىشام ئىبن ئۇرۋە، بۇ كىشى بولسا ئۆزىنىڭ ئاتىسىنىڭ ئاتىسى بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كەپەنلەندى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئۈچ كىيىم بىلەن. كى ئۇ بىرسى نېمىتى؟ ئۈچ كىيىمكى يامانى. يەمەنگە مەنسۇپ، يەمەندە ئىشلەپ چىقىرىلغان، مانا ئاق، مانا سەھۇلى. سەھۇلغا مەنسۇپ بولغان بىر كىيىم. يەنى سەھۇل دەپ بىر جاي باركەن، شۇ يەردە ئىشلەپ چىقىرىلغان بىر كىيىمكى يەمەننىڭ كۇرسۇپتىن ئىدى. يەنى پاختىدىن ئىشلەپ چىقىرىلغان، مانا ئۈچ كىيىم بىلەن نېمە قىلدى؟ كەپەنلەندى. يوق، ئۇنىڭدا قەمىسى يوق ۋە سەللىسى يوق. كوينىكى يوق، ھەم سەللىمىچىسى يوق. مۇشۇنداق ھالەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغانتۇق؟ مۇشۇنداق شۇ كەپەنلىگەنتۇق. ئانداق بولغاندىكىن بۇ كەپەنلەشنىڭكى ئۆزى، كەپەنلىگەن رەھنىڭكى ئۆزى قانداق بولۇشى كېرەككەن؟ ئاق بولۇشى كېرەككەن. بۇ ئاق بولغان ۋاقىت ئۆزىدە، بۇنىڭكى پايدىسى ناھايىتى نېمە ئۇ؟ جىق، ھەم پاكىزلىق، ھەم پەرىشتىگە ھەم يېقىنچۇ بولىدىغان گەپ ئەمدى. بابۇل كەپەنى فى سەۋبەينى. بۇ كەپەن قىلىشتىكى بابىدۇر، كەپەنلەشتىكى بابىدۇر، ئىككى كىيىم بىلەن. يەنى ئىككى كىيىمدە كەپەنلىسەك بولامدۇ، بولمامدۇ؟ ئەسلى ئەرگە ئۈچ، ئايالغا بەش. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ نۇئمان، دېدى ئەبۇ نۇئمان، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ھەمماد، ھەمماد بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا سەئىد ئىبن جۇبەيردىن. بۇ كىشى بولسا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، شۇ ئەردىكى بىر ئادەم تۇرغۇچى ئىدى ئەرپاتتا. ئەرپات ئۈچۈن تۇردى، شۇنداقلا چۈشۈپ كەتتى بۇ ئادەم ئۆزىنىڭكى تۆگىسىدىن. شۇنىڭ بىلەن تۆگىسى دەسسىۋاتتى بۇ تۆگە، بۇ ئادەم دەسسىۋاتتى. ياكى دېدى، ئەۋ قەسەتھۇ، يەنى ۋەقس. بۇنى نېمە قىلدى؟ ئۇنى ۋەقس قىلدى دەيدۇ. بۇ يەردە ئىككى لۇغەت نېمىسى بولىدۇ. يەنى شۇ دەسسەپ ئۇ تۆگىنىڭ ئۆزى بىر گەدىنى سۇندۇرۇۋېتىپتۇ ئەمدى. ۋەقس قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزى. شۇ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇيۇڭلار بۇ ئادەمنى سۇ ۋە سىدىر بىلەن، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىككى كىيىم بىلەن كەپەنلەڭلار دېدى. چۈنكى ئېھرام ئىككى، ئىككى بولغاندىكىن شۇنداقچۇ قىلىڭلار دېدى. ۋە ئۇنىڭغا ھۇنۇت ئىشلەتمەڭلار. ئۇنىڭ بېشىنىچۇ يېپىپ بارماڭلار. خېمىر، خىمار، يەنى ياغلىقچۇ قىلماڭلار. چۈنكى ياغلىقنى ئاياللار قىلىدىغان گەپ. چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆزى مانا ئېبىرىلىدۇ قىيامەت كۈنى تەلبىيە ئېيتقان ھالەتتە. يەنى تەلبىيە ئېيتقان ھالەتتە بۇ ئادەم يەنى ئىشقا كىيىم كىيگەندىن كېيىن، ئۇنىڭغا ھېلىقى پۇراقلىق نەرسە ئىشلەتمىگەندىن كېيىن، ئۆلگەندىن كېيىن يەنە ئاشۇنداق لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەپ ئىسرافىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۈرنى تارتقان ۋاقتىدا شۇنداقچۇ قوپىدۇ. ئاندا ئۇ شۇنداقچۇ قىلىڭلار دېدى. يەنى دېمەك، مۇشۇ كەپەنلىگەن ۋاقتىدا ئىككى كىيىم بىلەن كەپەنلىسەك نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن دەيدۇ ئەمدى. بابۇل ھەنۇتى لىل مەييىتى. بۇ ھەنۇت دېگەن مانا مۇشۇنى ئىشلىتىشنىڭكى بابىدۇر. ئۆلۈك ئادەمنى يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە سۇ بىلەن. مانا ئۆلۈك ئادەمنى يۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرىدا ھەنۇتنى قىلىمىز. يەنى ئارىلاشتۇرۇپ مۇشۇنداق قىلىمىز سۇ بىلەن. نېمىشقا بۇ؟ چۈنكى ھەم پۇراق ھەم ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئۇ ھېلىقى كىرنى ئوبدان ئالىدىغان پايدىسى چوپ بار. مانا مۇشۇ ئىشلىتىشنىڭ بابى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقى قۇتەيبە، دېدى قۇتەيبە، ھەدىس بارلىقى ھەمماد، ھەمماد بولسا ئەييۇبتىن، ئەييۇب بولسا سەئىد ئىبن جۇبەيردىن، بۇ كىشى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما، دېدى ئىبن ئابباس. شۇ ئارىدىكى بىر ئادەم توغرا ئىدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن ئەرەپاتتا شۇنداقلا چۈشۈپ كەتتى. بۇ ئادەم ئۆزىنىڭ تۆگىسىدىن، تۆگىسى چۈشۈپ كەتكەندىكى بۇ تۆگە ئۇ ئادەمنى ئۆزىنى دەسسەپ، مۇشۇنداق سۇندۇرۇپ، دەسسەۋاتتى. يەنى سۇندۇرۇپ سۇنۇپ كېتىپتۇ. شۇ ياكى دېدى، ئەقئەسەتھۇ دەپتۇ. يەنى ئىككىلىسى مەنىسى بىر. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يۇيۇڭلار بۇ ئادەمنى سۇ ۋە سىدىر بىلەن. بۇ ئادەمنى ئۆزى ئىككى كىيىم بىلەن كەپەنلەڭلار. ئۇنى ھەنۇت ئىشلەتمەڭ. چۈنكى ھەنۇت دېگەن پۇرايدىغان نەرسە. ۋە ئۇ ئادەمنىڭ بېشىنى ياپماڭلار. چۈنكى ئاللا تائالا بۇ ئادەمنى قىيامەت كۈنى تەلبىيە ئېيتقان ھالەت، يەنى ئېھراملىق ھالەتنىڭكى ئۆزىدە مۇشتاقچۇ ئەۋەتىدۇ، تىرىلدۈرىدۇ، دەپ مۇشتاقچۇ دېدى. ئەمدى بۇ يەردە ھونۇت ئىشلەتمەيمىز دېگەن گەپنىڭ ئۆزى مەييىتقا، يەنى ئېھرام باغلىغان ئاشۇ ھالەتتە ئۇنى ئىشلەتمەيمىز. ئەمما باشقا ھەدىسكە ئاساسەن ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى تېخىمۇ ئوبدان بولۇشى ئارقىلىق بۇنى ئىشلەتسەك نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇسچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى ھەنۇت دېگەن پۇرايدىغان نەرسە ئىكەن ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.